ассалому алайкум, бародарои азиз, ҳама каса созен, хубен, умедворам ки ҳама каса нағзен. Худованд нигаҳбонтон боша. Хуб, бародарои азиз, хуб, ин мавзӯи имрӯзаро ба чӣ хотир гуфтем ки хуб бохтари тирма шид, яъне ки мақсад аломати савол, албатта ки ҳар яки шумо мефаҳмед ки барои чи ай. خب برادرای عزیز امین نوجوان مردو نامردو بدبختو میبرویند در همون افیروشون در همون برنامهشون گویا که ما را ترمه کردن ما را محبس کردن. خب ببینیم برادرای عزیز من یک چیز تون میگم افیر اساسی پگه های یعنی که خیلی که هر وقت ما میکردیم روزی پنجشنبه و روزی یکشنبه. خب این نوجوان مردو اگه یک چیزی برادرای عزیز هم میگردن میگن که как будто ки мақсад ами мо яъне мақсад барномаҳои мо ҳамаш яъне ки ҳамаи барномаҳое ки мо мекунем как будто ки таҳти назорати ҳукумата ё ин ки мақсад увд мвд амнията как будто ки таҳти назорати ҳамонае. дар асл ман ба шумо кушоду равшан мегӯям бародарои азиз ки ин ҳукумат ин давлат ва амният ва мақсад тамоми мақомотҳое ки ҳастай احتیاج به نوارای ما نداره برادر عزیز. من این چیزا کشاد و روشن به شما میگم که این حکومت این دولت احتیاج به نوارای ما نداشت و نداره. اگر که احتیاج به نوارای ما میداشت احتیاج به ویدیوهای ما میشید احتیاج یعنی که مقصد به این چیزا میبود برادر عزیز یقین بدونین که نوارای ما بسیار میشید. چقدر که مثال ما در مسکو بودم در یک هفته 2 بار افیر میکردم همین خیلی بود در یک هفته 2 بار افیر میکردم و مثال توجیکستان اومدم نگاه کنیم مثال 2 بار 3 بار افیر کردم 2 بار 3 بار افیر کردم که مثال اینم با همین وای خودم بود مثال برادرها میدیدن یا رو رفیقا میدیدن یا مینویسن در واتساپ در اینستاگرام مقصد در قور بالا در کجایی که نباشه در راه رو رماتو میدیدن اون برادرها میگفتن که بختاری چوکدی ویدیو نمیکنی ویدیو کن فلان بیمدان. خب پرابلم نیست ویدیو کردن یگان مشکلی نداره. من برادر عزیز من در مسکو بودم گفته بودم که پرابلم های شخصی دارم یعنی میرم کمبودیو یعنی مقصد ساختمان دارم که شد روشن شما دا بگم ساختمان دارم ساختمان مبود کنم انشالله برمیگردم میام. خب بعد در این بین برادر عزیز ما چند خبر اومد نکردیم اگه برآمد نکردیم این معنی را نداره مثلا ما فقط افیر نکردیم навор мепартофт мисол видеое ки шорт зада меам шорт зада бисёртар мепартофтум да дар шорт зада. хоб ҳамон ҷода яъне ки мақсад ман ҳамон зебогиҳои ватани азиза мепартом ки ин бадхоҳову бадбинову ноҷавонмардову номардои 24ю наҳзатиҳо ки дар инҷа биромадан ҳақорат кардан гапҳои бад гуфтанд ҳар вай кардан. ببینین که اونا وطن میگن ملت میگن دولت میگن مهاجر میگن غریب میگن یک چیز قطعی مردم چیکار کردیسیان مردم فند فریب کردیسیان как будто ки пешравӣ кардисиянд. бубинен агар ки уно дилшон ба ин ватан бисӯза дилшон ба ин миллат бисӯза яъне ино агар миллат биган ватан биган муҳоҷир биган бибинен бародари азиз як гаптон мегӯм барои чӣ вақте ки ман зебогиёи ин ватанам мепартом дар ҳамон навор як гап дорум мегӯм бародари азиз ба бибинед ки чӣ қадар зебо шидага мисол ноҳияи рӯдакӣ мисол шаҳри бохтар мисол ноҳияи қушониён мисол шаҳри душанбе мегӯм хушрӯ шидаи зебо шидага барои чӣ онро қаҳр мекунам бародари азиз. агар ки оно ватаншона дӯст бидоранд оё қаҳршон мекунанд ё ин ки мегарданд мегӯянд машаалло ба гуфти худшон бисёр ба имонанд. اونا نمیدونن که الله ایمان او را گرفتگی اونا یک بی ایمانن اونا یکی 24 و دیگری نهضتی اینا یک بی ایمانن ایمان ندارن. اگر که این حکومت این دولت احتیاج به نوارای ما میداشت ما در یک هفته 2 بار نه در یک هفته 8 بار میکردیم اگر 7 روز باشه نه که 8 بار میکردیم. با خدا یگان جای بجایش نیست های. ببینیم برادر عزیز وقتی که من خواستم که یک چند قد دور شیم یعنی کارهای شخصی را ببینیم در وطن استراحت کنیم کارو برو را ببینیم دیگر این پدرلعنت‌های 24 نهضتی رو تماما گذروندن. اینا چی میگن میگن که بختری را محکم کردن بختری را ترمه کردن بختری را ریشه گرفتن خشن نشون نداده است. شما فکر نکنین که من این چیزا نمیدونم من این چیزا یا نه یاس نمیدونم که شما همه چیزا میخواهین. اگر که ریشی مرا بگیرن اگر که مرا محکم کنن شما توقتون در آسمان میپرتوین با صدها رنگ اختان
гумроҳҳо бигем, далбаёбо бигем, бо бахтон ҷалб мекунем ки бубинем ки яъне тарафдорӣ аз ҳукумати имрӯза мекард, яъне тарафдорӣ аз сиёсати имрӯза мекард. Ман аслан ихел бигирем, ман ҳақиқатам мебурорум гап мезанам, шумо мебуроед мегӯед ки бубинед на бурд, яъне ки чӣ кор кард, бурдан шинондаша, бурдан маҳкамаш карданд. Ин маънеро надорад. Ман барои ҳамун бародарое ки ватандӯстанд, барои бародарое ки дилшон ба ин ватан, ин миллату ин давлат месӯзад, ман ба ҳамоно як чиз мегӯм да, яъне ки дар ҳақиқат ватандӯстанд, ман ба ҳамоно як чиз мегӯм. Шумо бародарои азиз, вақте ки ман як агар ки ман алҳамдулилло ягон ҷиноят накардам ва ягон ҷинояткорам нестам ва ниятам надорум, лекин агар ман ягон ҷиноят кунам, агар ман маҳкам шавам, пушти панҷара бирам, ин маънои ура надорад ки бояд мара ҳеҷ ка кордор нашава. Не, бародарои азиз, ҳама дар назди қонун ягай. ман ҷиноят кардам, мара баранд маҳкам кунанд бе ягон гапи зиёдӣ. шумо не ки агар ки ин кор шавад, шумо тоқитона дар осмон мепартоем 24 наҳзатиё. шумо на дин дорен, на мазҳаб дорен, на миллат дорен. шумо як бесоҳибен, на падару на модар дорен 24 наҳзатиё. барои чӣ? Барое ки ман падару модарои шуморо якта рафта хабар гирифтам ва дидам ки дар чӣ муҳит, дар чӣ хел ҷо зиндагӣ мекунанд. шумо мебуред касын бурука мепӯшед, ту гахтона култур намекунед, как бута ки ягон проблема надоред. охи мо оз гап занам бо ҳамун гурӯҳ бамшам очои қанчиқтона як ду симро роҳӣ кунед, ҳамун зиндагишона пеш бибаранд. мисли саг, ҳамун чӣ хеле қитон мисли саг зиндагӣ мекунед, ҳамун оча отоотона ҳам хеле зиндагӣ мекунад 24 наҳзатиё. баъд шумо мехезен ғарибо шумо хелен ғарибо. ӯ ғарибое ки шумо гап мезанед, зиндагишон миллион фоиз ай шумо болотару хубтар ай. шумо мефаҳмед 24 наҳзатиё. шумо касын бурукора мепӯшонед, хитона қадар муҳтарам нишон метаҳед, ай шумо да беномусу бадзот вуҷуд надорад, лекин бо хитона қадар муҳтарам нишон метаҳед, дар инҷа ба гуфти шумо ки инҷа ғарибо дар як сатҳи паст зиндагӣ мекунад. ба гуфти шумо ай. ин фақат ба гуфти шумо ай. ба ҳамун чорта далбаёби дигар ранги хитон мебурад, тарафдорӣ аз шумо мекунад ки мегарда мегӯяд ки ҳей бибинед ки фалонай беҳимадонай, ана дар Россия ин хеле, дар уҷа ин хеле. хоб биё, ман як чиро фаромӯш кардам. Бародарои азиз, ман як чиро фаромӯш кардам. Ман бояд силкара бигзорам ки шумо бояд боло бироед. ман ай ҳама чизи муҳимам фаромӯш кардам. ҳазор бахшиш бародарои ман, бисёр бахшиш. хоб, як лаҳза. хоб, идибек нашоти аюб чӣ гуфтанӣ дорӣ? хоб, бибинед бародарои азиз, телефони маро тема ҳамун силкара бигзорам ки дар ин ҷаваи шид. хоб, ҳозир ман гап мезанам бародаро, ин ягон ҷои баҷоиву ягон баҳс нестай. ман як чиз бародарои азиза, ман медонам ки бисёртар ин чиза. як лаҳза ҳозир. хоб, копировать. бахшиш бародарои ман, ман ҳамин силкаро фаромӯш кардам бигзорам ки шумо саволое ки дорен, яъне ки ҳамин саволҳоро озод мақсад дар инҷа бимонен. ман инҷа партофтагиам, вайда чӣ ном дорад? хоб, ин аст дар комментария як бор роҳӣ мекунам, як бори дигар ҳозир дар инҷа мемонам, бе ягон мушкилӣ шумо метавонед ки бидурӯед. хоб, ҳозир ӯ масъала қатъи гап мезанем, ягон мушкилӣ. вай як чиз бародари азиз, ман ин чиза тамоман намехоҳам гап занам. ман дидесам инаи эфира ки дидесам бениҳоят бисёр нависондесен. проблема неста, ҳамин масъаларо бихоҳем гап занем, проблема нестай. хоб, алҳамдулиллоҳ. ина инҷа бародаро боло шиданд, мо навбат қатъи боло мекунем. хоб, салому алайкум.
Assalomu alaykum Idibekjon. Va alaykum salom бародар. Хеле созӣ додам. Тенҷӣ созӣ. Худоро шукр, раҳмат бародар. Шумо нағзен хубе иншалло. Шукр. Саломат бошӣ. Бале бародар. Ки мақсад чиай? Суҳбат озод ай бародарам. Суҳбат амин яъне ака эфир ҳадафи эфир чӣ буд? Ҳадафи эфире ки бубин вақте ки мо яъне ки мақсад чанд қадаре ки дар ватанем хостем ки дар ватани тинҷу озодмон яъне мақсад истироҳат кунем, як чанд корои шахсӣ ҳам доштем, кардем ва кардестем. این نومردا و نوجوانمردای 24 و نهضتی‌ها آوازه و دروازه کردن در همین تیک تاک و گروپ و قور بالاشون گویا که ما در شکنجه‌ام، گویا که ما در پسپازم، گویا که ما محکمم، گویا که ریشای ما را گرفتن. ما همین چندین تهمت‌ها نسبت حکومت دولت امروزه کردم. به همین خاطر افیر کردم، یعنی مقصد با مردم اعلام کردنیم که ای روزی، یعنی مقصد ای همین روزی پنجشنبه و جمعه، روزی پنجشنبه و یکشنبه افیر می شود. هر روزی پنجشنبه و یکشنبه افیر می شود. ای همینجا ایست. سلامت باشی. آخی ایدیبک جان دادرم او نصیب آودان و نصیب نمکی او وطن هر کس را بکره. بعد آخی خیلی رنگ یا خیلی آخی آدم یک زندگی داره، یک وابسته یک کار میشود. بعد خیر طریقی که بعد حیات هیاخی یا بگه که شکنجه ده و ایدیبک شکنجه ده ابتر میگن گویا که همین هایی ببینین. آخی اگر ببینین ده ایدیبک یگان وظیفه‌دار نه، یگان مسئول ایدیبک یگان ای عثمان چکی اومدگی نیست که یعنی مقصد اگر ما جنایت کنم من مثال شکنجه نشم، مثال مرا محبس نکنم، مرا ترمه نکنم، مرا در مثال پرسپوس نکنن. ایدیبک امران شما یک شهروندی عادی ای پروستا فکرای ما فکرای شما فرق داره. اینو میقدر. بله زنده باشی ایدیبک. بله من این گپا با باوری میگم. این گپا من با باوری میگم که این تاری آدمی که رنگ خدتای یا یکاچین آدمان یا را ما این کارو بوده که از گذشته رفته استای این قدر دشمنوگری که نسبت دولت ما میکنن. ما یک بار دیگه گفته بودم خدتاکی این خیلی یگتو این خیلی شعری نروی که میبروین گپ میزنن یا یک استخوان نوخی دقیقی هوا یک استخوان این دولت یا آخی را دیگه یا آخی جای گپ آخی دیگه ندارم که یا چیشون بگم یا یک بیزوتن یا یک بیزوتی یک بیزوترین آدمایی که نسبت دولت با نسبت این دولت ما خیلی کارا میکنن یا بیزات حاضر ما همو همینجا افیر داشتم ایسه نشروف اون روز ایوب شدی گپ زدم گفته که گوش که ولی گوش بکر ایوب گفتم دیگه لیزی نکر کارو برده احتیاط که تو کی هستی نیستی لوبای خیلی گپ بزنه تو کی هستی کی نیستی و لیشتا گفتم لیکی لیزی نکر انا جورا نه کلی اشورو شده و در اومدیم همین قدر زور زدیم نگرفت نبرومد که یک دیگه پیسال داشتم قدشون گپ زنم خیلی که یا بسیار کار نامعقول میکنم بسیار سلامت باشی برادر جان. خدا نگهبانتون باشه. سلامت باش. خب برادرای عزیز، خب همین آدمایی که هستین در تا انشالله بالا میکنین، انشالله صبر کنین. خب مسئله ایوب بسیاری بعد سوال شد در اینجا به یگان مشکلی به یگان وای ما آزاد گپ بزنم که ایوب قطعی چی گپ شد. خب ما ایوبا یگان ما قطعی مثال ایوب چی مشکلی چی گپی که بود پشتی اکران بود. یعنی که چخیل بگم برادر عزیزا یک صحبت ما و او بود. بگیم که خصومت شخصی بگیم یا نمیدونم جنگی ما و او بگیم یا نمیدونم مقصد که چیزی بگیم ده چیزی وای که من نمیدونم مثال چیکار شما قبول میکنین. ببینیم برادر عزیز شما دو آدم مثال یک خودت قطعی یک جورتی برادرتی رفیقی یک نان و نمکر یا آدمی را که یک لقمه نان دادگی یا لقمه نان دادگی ندادگی ایتا نه که تو دادگیشا تصور کن که همه آدم یعنی که با تصور کن که یا او آدم
هیچ کنه سایت همه آدمات با تمام قوت دستگیری میکنه که یعنی سایت همه را دستگیری کنن یاردم کنن در یک سطح بیارن که مردم بشناسه. ببینید برادر عزیز، من به الله قسم یگون گپ خوش کردگی نیستم و خوشم نمیکنم. مرد بچه باشه ایوب بالا برو اینا صحبت کنیم، من در هر یک گپم جواب میتم به یگون گپ زیادی. من او را این پوبلیکا در خورد نمیکنم چون که دشمنای این وطن این ملت ای خرسندی را در همون تورسیکاشون نمیگنجان. اما کنوی خوخش دیگه هم کنوشون خیلی همون با وای میشواده دم میکنه ای خرسندیشون همون نهضتی و 24 را. اینا دشمنای ملتان. ایوب کسی هست نیست، کسی که هست نیست یک ذره فایده به این جوانا آورد، یک ذره فایده به این جوانا آورد. خب من ایوب یک ویدیو کرد، در ویدیوش یک چند گپی دروغ گپ زد. ببینیم برادر عزیز، اگر ما یا که ایوب و مثل ایوب برین ها اگر گپی دروغ گپ زنه در برنامه‌اش، مردم به عقل نیست. مردم به عقل نیست، مردم میدونه که چیکار کرده سای و مردم یا ایوب توخه تماشا نمیکنه که فقط ایوب گوش کنه بگه که ها همین گپ راست گفته سای. نه، مردم همه طرف گوش کرده سای. آواز نیست، اینو ممکنه بچه ها آواز هست نیست، بچه ها آواز هست نیست. خیلی زنگ بزنیم. همین سیلکا هست، همین سیلکا را بجق بالا میشه صحبتی آزاد نمیسونه اگر کو سیلکا را میجقی بالا میشه. برادر آواز هست نیست؟ هست. ساعت وای زای همین خیلی گوش کنین برادر گوش کنین. همین نمیخواین تماشا کردن ندارین، خیلی رنگ نغمه نکنین که آواز نیست فلان بیمدان باید گپ شما چاپگردان کنین. ما در برنامه‌ام با تیاری نمیبرم که شما مقصد بگیرین سری آدم خیلی توتین یا اینکه من رنگ شما روی ورق نمیخونم که من گپ ما گم کنم. من به الله قسم در حیاتم یگان برنامه ما خیلی تیار شدن نمیبرم، خیلی چیستا ادوشی جوای گپ میزنم. لوبای تدبیرا خیلی گپ میزنیم، همین خیلی گپ میزنیم. ببینین ایوب برآمد برنامه کرد، در برنامهش یعنی مثلا یک ویدیو کرد، در ویدیوش گپی دروغ بود. من مثال ایوب چندین ویدیوش از زنگ میزنم میپرسم میگفت مثال که اینه خیلی فلان بهمدان یا اینکه مثلا زنگ میزد میفای روی میکرد میگفت التماس میرا دستگیری که یاردم که ثواب شد که من در حیاتم ویدیوی خما یک کس روی نمیکردم، ده ها بلاگر روی میکردم، التماس میکردم که ویدیوی همین ایوب بگیرین ثواب شد کنین. من میکردم این کارا، نه که ویدیوی خدمت نمیکردم. من دستگیری نمیقدر در ایوب شدگه، یعنی دستگیری ما و ده ها نوارای مرا مثال ایوب پرتوف خیپانوت کرد، قور بلو کرد. مثال من نمیگم که من ویدیوی وای نپرتم، ویدیوی وای هم پرتوفتم. نو مثلا وقتی که پرسموتور ایوب بخشا تماشا کنین که مثال ویدیوی مرا میکنه کداگه چند کا پرسموتور گرفتگه، ویدیوی مثلا صف لخ پخ کداگه مثال هم نازاتی و 24 چند کا پرسموتور گرفتگه. خب ببینیم برادر عزیز، من ایوبا گفتم که همین کارا نکن، گپی دروغ گپ نزن مردم ترا، یعنی که مقصد ایوب یگام آدم دولتی نیست، نه که خچه همچی یک نماینده دولت معرفی کرده سای. ایوب میگه یوریست قور بالا چی گپ دورا، نه که آخه گوش کنین. من شما را میگم برادر عزیز، اپا و خواهرو مادرو پدرو به خدا قسم حکومت دولت احتیاج به نوارای ما نداشت و نداره. اگر که حکومت دولت اگر احتیاج به نوارای ما داشت یقین بدونین که یک هفته 7 روزه 8 روز ما افیر میکردیم. نه برادر عزیز، تماما من همین افیرم برومدم به خاطری برومدم که اینمی گپاشونا کلان کردن، گویا که مرا محکم کردن، گویا که ریش مرا گرفتن و همین سفسطه ده، یعنی که در همه ای با در پشت همه ای با کی گناهگار؟ با روبر دولت، با وزیر گناهگار. این آدمایی که دیگه آدم وجود نداره گویا در تاجیکستان، دیگه مقامات گویا وجود نداره، گویا فقط در دهن اینا روبر دولت، یعنی آدمای موفق در دهن اینا همین خیلی جایگیر کردگی های. باید آدمایی که امیر نمایانن بچهرن، آدمایی که
популярниан бигем ҳамунора ҳамино барнома мекунанд. аҳамият битаен ягон одаме нест ки мақсад мардум нашноса шаву ино ба ёр барнома кунанд. одамои машҳура видео мекунанд ки яъне мақсад тӯҳмат мекунанд ки яъне ки чикор кунанд мардум гӯё ки тарафдорӣ кунанд. бубинед ба хотири аюба гуфтам ки дурӯғ нагӯ барнома мекунӣ барномаота доказата далел қатӣ бикӯ. яъне ки мардум тира қабул кардеса бо далел бо доказат вақте ки ту гапи дурӯғ гап мезанӣ. як ду блогера видео кардагӣ буд. ӯ блогер ё 500,000 ё таи 500,000 подписчик дора. ё ба фикрам 500,000 подписчик дора дар ютубуш фақат дар ютубуш. бубинед бародари азиз бо инстаграмш да бо 600-700,000 дига ба фикрам дора. бубинед ҳама одама видео карда гӯё ки ӯ фалон видеора партофта қавру бало карда шайтонӣ дурӯғ. ман аюба зан задам бародарвор гуфтам ки аюб инами кори ту хатоай удалит кун. мардум механдата мардум уже фаҳмидасе ки ҳама одам ҳамин кора кардагӣ нестай. аюб чикор кард? аюб провокатсия даанд мара амин шӯриш даандох асаба вайрон кард. гаш бра фалон кунанд ихел кунанд гӯё ки мара яъне ки кадом одаме гуфта бошад ки ҳамон блогер мара гуфта бошад ки то ҷое ки ӯ блогера ман хеле маҳрумхӯриша қабдагим доказатош то ҳозир ҳастай мада то ҳозир ҳастай ва ӯро ман гуфтагӣ будам як бор дар ҳамин канал агар збора мебинам ман мебурам тарахидам видео мекунам. ҳама одам мардакбор гап задем дига вай накарда мекора. ман тамоми зборкуное ки бас кардагиянд ман ин гапа гуфтагиам накардесиянд. хоб и ҳамун фахриддини арабшора ҳамун видеоша партофтагия гӯёда не ки ҳама одам накарда буд. бибинед тӯҳмат кард нисбати ӯ. вақте ки гапи дурӯғ буд ман хостам гуфтам ки аюб накуна мекора. аюб буромад мара сама вайрон кард. ман ҳама одама очаша ҳақорат кардам. ман намегум ҳақорат накардам. ман очаи аюба ҳақорат кардам. зани аюба ҳақорат кардам. ҳар касеро ҳақорат кардам. хонаводаи аюба ҳақорат кардам. яъне аюб мебурояд дар барномааш гапи дурӯға мега ки гӯё ман занои тоҷика гӯё ман занои тоҷика гӯё ман ҳақорат кардам. гӯё ман модарои тоҷика гӯё ман ҳақорат кардам. гӯё бибинед вақте ки аюб мега ки доказат дорум. марҳамат доказат ту мегӯӣ ман запис кардам. 100% запис кардӣ. барое ки як гапа гашти гуфтӣ ту зани кира гуфтӣ чикор кунӣ? гуфтам ман зани аюби юриста гуфтам. гуфтам отказ намекунам. ман ба номи парвардигор ҳамин гапа нахостам гап занам. бародарои азиз просто шумо бисёри бад нависонден. слишком бисёри бад нависондестен гуфтестен ба ҳамин хотир хостам бугум бародари азиз. бибинед яъне ки ман дар ҳамин ҷа мисол модари аюба гап задам зани аюба гап задам. аюб буромад бо як шайтонии дига дар мардум гӯё ки ман занои тоҷика гӯё ягон гап гуфта бошам. гӯё ки ман гӯё ягон модарои тоҷика не охӣ барои чӣ дурӯғ мегӯӣ? биё ман ҳамин қадар яъне ту мара ин қадар илтимосу илтиҷову зораву ин қадар динамид любой хел накалени меғалтидӣ ки биё дар барномаи ман иштирок кун биё барномаи ман дар гап зан. ту ин чизоро фаромӯш кардӣ? не ту агар фаромӯш карда бошӣ аюбшо ту агар фаромӯш карда бошӣ не мо фаромӯш накардаем. мо хизмате кардем ки ба хотири ӯ накардем ки ту мақсад моро бихезӣ ҳар гапе буфорад ҳар чизе буфорад бугӯӣ мона. не аюб ман шахсан ин кора ба ин хотир накардам. хоб ман ин кора ба ин хотир кардам ки ту мисли бародар чӣ хеле ки омадӣ дар хона як пиёла чоймона хӯрдӣ алҳамдулилло бе ягон мушкилӣ ту омадӣ бародар гуфтӣ ака гуфтӣ хта ҳашқат кардӣ ё ин чизо агар фаромӯш карда бошӣ аюб шо ин ягон ҷои вайш нестай. ман аюб инами видеое ки мемонамад бози нигоҳ кунед. хоб бахшиш инами видео мемонам аюб инами хеле видео садҳота инами тамошобинода ман пешниҳод мекунам ки ту илтимосу илтиҷову зора мекардӣ мара. бародар срочно сообщение биза илтимос мекунам. иқболи шумо бо карта монда ки 1 миллион зиёд як рӯзада ҷамъ кунем. срочно панҷ кун бародар ки ман пага ариза мекунам генеральная прокуратурада. илтимос мекунам бародар.
خب این التماس‌های تای ایوب شو التماس‌های تای تو یا دکازت بیار یا دلیل بیار که من مادرای توجیکی یگانگا گفتم تو یا دکازت بیار یا دلیل بیار من زنای توجیکی یگانگا گفتم من یک قیامت خیلی دارم که من گپای تو را بگونم که تو مرا چقدر زورا میکنی که فیلم بود روینی گپا دست اینه که من در کار نیست ایوب ما در کار نیست چیزو تو вообще інтерес не باید من طرف вообще گپ نمیزدم من چه ترا گپ زدن نه اونای کلمرغا گپ زنم بیروز عروسک قنچقا گپ زنم زن شکل قنچقی کپیدن اون را گپ زنم یا اقبالبی را گپ زنم من یو را گپ زنم که یک کودک یک تماشابین یک جوان یک نورس یک زن یک مادر یک چی بچه بگیره بدونن که اینا کیان برای من این پیلوسای تو خیلی خطا کینو کردی خیب کردی ایوب شو به نام الله قسم نداشوا اینم تلفنم میگیرم والله قسمت میگم خیلی میدرم خونتون خیلی پلیوبام در خونتون یا چت میبره یا زنت میبره یا میدونی که من عصبم ویران شد من خیلی میدونی چه خیلی بچه‌ام ایوب من نمیدونم تو گوش که ایوب تو میگویی که تو اینومی مقامات گپ میزنی تو کی تا اینومی مقامات گپ میزنی کی تو در کار نیست ایوب ما بیا امی ایوب ما امی گپی زیاد بیا اگر مرد بچه باشی بالا برو به نام الله قسم دکمی یگان گپی ما در همه جا دروغ باشه والله بالله تعالی قسم ما دیگه این فیلم بس میکنم اینجا میبرم چخیلی کنم برادرها در همون گروه پتر یک گروه داشتین شما عدل گروه داشتین ایوب اما برادرها پیشنهاد کردیان ترا گفتیان که کالای کاک بوتا ما که برادرها پیشنهاد کردن ما برادر نمیشناسم اون زپسورا ما در روی کدنده ایوب گفتیان که همین با همون گروه را گفتیان که همین بختری قطعی صحبت کنیم گپ زنیم یک گروه هم میکنیم گروه هم میدوزیم میمونیم شکراچ بختری و همین بختری را کلان میمونیم در همین درون ایوب لیش نت بروماده مرا اخورات کرده مثلا در اونجا که او کیای که او را کلان میمونه که او وقت ما تو برادر نون نمخر این ندانی میخونه که ما ششتگیم در اینجا اومدی یک پیاله چای مرا خورده بودی بانم الله در حیات یک پیاله چای مرا کردگی نیستی و دعوت هم کردگی نیستی که ما مثلا تو بخیز دعوت کنی تو میگردی میگی که نونی تو را خوردن حرام ده آخه ایوب شو تو اومدی پیش ما ترا زنگ نزدم تو مرا زنگ زدی اومدی پیش ما یک پیاله چای کردم آش شوا با ما ترا شهر بودم تماشا دروندم آخه گویا تو در مهمونی ما اومدی خب برادر عزیز من امیقا میگم که این همین سال ایوب همیجا باشه برویا به یگان گپی زیادی به اقرات به یگان خیلی مردونوار گپ میزنیم به الله قسم ایوب مقصدش همینه که یعنی که مثال آخه این دروغ نمیفهمه وقتی که من اگر یک گپی دروغ بگم تماشابین من به نهایت کم میشوه ساعت 11:20 شب ای بچه 11:20 شب دوونیم هزار آدم درمادگی 11:20 شب ما پگا افیر اساسیم پگا های با پگا ببینید که مثلا چقدر بقوتر های تو آخه 14 تا تماشابین داری 14 تا تماشابین 15 همون 14 تا تماشابینش 15 تاش یا تا دیگه با ایلوه میکنم خطم برای که خوش میکنم باور نمیکنم خیلی کلیسی چی گفتم 14 تا تماشابین داری قطعی خودت 15 تا باور نمیکنه برنامه تا ما در یگان برنامه‌ام یگان گپی دروغ در حیاتم گپ زدگی نیستم که من بترسم یا اینکه من شبهه کنم یا اینکه من مثال کنم وقتی که گپ میزنی در گپت اوورینی جواب میدی همون تماشابینم عقل داره همین جوانایی که امروزه ما و شما را تماشا میکنن میدونن که چیکار کردیسیان خب پرابلم نیست گپ داره بالا برویا ما تمای ایوب میتونیم برادر عزیز محکم کنین همین بود التماس میکنم خب برای که ما یگان گپ لیشتم ما مثال اگر پرتنزیا داشته باشه بالا برویا نه که اگر نداشته باشه یگان جایی وایش نیست خب سلام علیکم برادر و علیکم السلام. کی
چیزی چنجی اکایدی بیگ سلامتیات خوبم برات برادر برادر با خدا شما اکا شما یا پاتریوت انقدر اکا گپ چک مردم گوش نکنین اکا شما را بین دیگر همی نوجوان مردا کردستون این همی بد برادر ببینید برادر وطن دوست نگاه کنین در حقیقت وقتی که ما ایوب یگم گپ ندارم اینا ما گفتم با میگم پروسا ما اینجا بسیاری بد نمیسوندن ما حقیقت خواستم که برسونم که مثلا چی گپ شد بین ما و ایوب ببینید در همینجا در همون تای کامنتاری همون فقط ایوب خیر ایوب فلان ایوب فقط تعریفش کردگیان همونو والله بالله تعالی قسم 95% خوینای اونا یک خوین 20 تا اونا شوار اکوان داره 20 بار می نویسونن همش همون خوینا می نویسونن این نمیفهمه این خیال میکنه که ایرا قرصک زدیسیان ایرا تعریف کردیسیان اوخی بچه ما هیچ وقت یا وطن دوست دشمنی ما شده نمیتونه هیچ وقت یک وطن دوست من با چشم بیزه نگاه نمیکنه هیچ وقت یک آدمی که برای این ملت برای دولت میخواد خدمت کنه مرا خیلی تو گفته داشته گپ نمیزنه فهمیدین من برادرم این پروسه نمیدونم این چخیل خود کرد چخیل فهمید خیلی اختیارش من اگه گپ ندارم واقعیتی نه اکایدی بگی اگه پیدیاد میگم اکا بخدا قسم این کاری همی منافقه و این کاری ما مثال همی جدکو ما همچون برادر قیامتی هر دتین برای که من همه قدر دیدم ای بین بلوگرای تاجیک ای بین بلوگرای تاجیک اگر بگذار من بلوگرای تاجیکو حقارت هم کنن کو من گفت من میگم ای بین بلوگرای تاجیک زنده باشه اکایدی بیگ زنده باشه ایوب دو برادری هستن که پشتی و یا دیدن که چندینون نفرها را اکایدی بیگ شما گردوندین عقیب ایوب گردون هازی سلابی توچکا گفت که هر دیتر کانفلیکت دوزه نه انشالله ما جنگ نمیشه ما یک سراسیمگی کردگی ایوب این سراسیمه لیش ما فکر میکنم که ای سراسیمگی شای ای یگون وای نیست که مثال که او اگه ببین که مثال گپی بین ما و وای بین گپی که در دوری تلفن شدگی چخیل میبره در ویدیو میکنه در پوبلیکا میپارتیا حیرانمی چی گپ نه همش خوب میشه انشالله سلامت باشی برادر جان خدا نگهبان تماشا اکایدی بیگ زنده باشین پاتریوتای ملت دخم میلتی برات ما با برادر بمونیم سلامت باش برادر در پناه اولا باشی خداوند مددگار تو باشه هر بتون هزار رحمت ملکه زنده باشی الحمدلله هزارون شکر سلام علیکم برادرم ایدی بیگان سلام علیکم بوریگا انا جورا همون نسبت که همی ایوب بود دیگه گپ چق هم برادرها بگو کم کنن و ایوب باشکوشه و فهمیدگی اخچم ایشالا با همش نرم میشه ما گفته بودم که همش نرم میشه همه چیزی را که بگو کم کم سلام و رفتگی میفهمیم که چی گپای انشالله با همش سرد میشه و او پراوی رو کد میشه انشالله توریه یگان خیلی وزیرت و تری برادرم ما الان خواستم هیچ وقت وظیفه نمیخوام وظیفه نگفتم و پشتی وظیفه هم گپ در جامعه که ما داریم همون جامعه که ما برای وطن دوستی مون میکنیم همین جامعه را مد نظر دارم ما خودم پریکراس نمیدونم که در کام سیستم در این خیلی من آدیر گفتم این آدیر اگر برادرها گوش که باشن ایتاری آدم تاجیکستانی و یکچی در این نه وظیفه نه ما یکم باری که گپ زدیم این گپ را گفتگیم یکم باری گپ زدیم این گپ را با گفتگیم که نه وظیفه نه این یک وطن دوستی ای که یک اوخی با میگم که این خیلی مردکو ایتاری نیزدیسی میگن چیز میخزن میان میبندن نسبت دولت وطنی مو مبارزه ببرد یک هر میسر نمیشه هر یک آدم را هر یک مردک ده میسر نمیشه برای همین با قوت باشین نسبت ایوب دیگه گپ چق بسیار نشوه گپ کورا مطمئن بکنیم او ایوب خودش میفهمه بچه برق باشه
این روزگار مثال این خودت دیگر خیل دیده مثال ایوب دیگر خیل دیده با یک دیگر خیل دیدگی حیات زندگی را حالی همو توچکهش در میاد که میفهمه جورا بعد همش توغری میشوه. بابا من گفتگیه میگه که هر کی نامخته گذشتی روزگار هیچ ناموز از هیچ آموزگار. این ما باید همین روزگاری که از رفته سه همین با آموزات بفهمه که چی گپه مایلی با باقی دامان خدا. هزار رحمت برادر جان، بسیار مینادور. خداوند نگهبان تماشا. سلام علیکم برادر. علیکم سلام و رحمت الله. سوزه کردی بک خوبی؟ سلامت باش برادر جان. حضرت همینجا یک چیزا میخوام قید بکنم اگر بیرونم نکنیم بشه. آزاد برادرم. افیر اساسی ما روز پنجشنبه و یکشنبه برادرم. آزاد صحبت برادرم. فهمم. همین نشاطی همین که ایوب گفتنیم که مقصد یک دو برنامه شدیدم اکیدی بک مقصد چه مقام دار میگیره یا که چیز میگیره والله الان نمیدونم. انا یک دو بچه توجیکم مقصد در بالاشون تروریست گفته همین بار نمایش اینترنت کردیم با همین خاطر همین را نمیفهمیمش که طرفداری تاجیکستانه یا که چه خیلی آدمه عجیب غریب میتواد همین ایوب. ببین برادرم اگه اینا نصیب کاگیره ایوب ای خودش میپرسی و من کیای وای آدمو را کیای وای بلاگری که مثلا میگم اونها شما مقصد که همین یک ویدیو شدی ندیدم انا یک قهری ای میگه قهری فروخ اگر بشناسی. ببین وای قهری فروخ گوش برادر. قهری فروخ در حقیقت حرکت‌های مقصد نهضتی و 24 را داره. در حقیقت این یگان جای شک و شبهه نیست. من قهری فروخ هم میدونم کیه. قهری فروخ همه آدمی که میبره از اسلام گپ میزنه و بخششو کنشه و در سر پای هر کس میکشه. من نمیدونم وقتی که قاری شدی برادرم از حدیث همون یعنی مثلا از قرآن و سنت یعنی نباید بره برو همین خیلی است برادرم. بله من در یگان برنامه هم نمیگم که من ملای میشونم فلانم بهمدانم وای قاری چیکار داره با یک آدمی که یعنی که مثلا مثال میبره یگان گپ میزنه یگان وای میکنه اگر کار داره برو چهار سخن که یعنی که از قرآن و سنت بره نبرو. این معنی را نداره که وقتی مثال من ندیدم من همین آدمای با تقوا را مثال ندیدم که بروی نامی او آدم بگیره صورتی او آدم بمونه و بعد صدها گپاش بزنه. آدمای با تقوا رو من ندیدم این چیزو را. اونا میبرن شونا قاری میگیرن کنتی میگیرن کیم چی بالا میگیرن نه که میبرن یک کارای میکنن کافی رو کرونا میکنن. اینجا چی میگوی؟ من یک چیز میگم برادر من دور نمیرم. من در تاجیکستانم برادرم. خود در کجایی؟ در روسیه در مسکو. من در تاجیکستانم اما روسیه در روسیه هم در بین دزشم بودم نرکمانشم بودم ملاشم بودم حاجیشم بودم صوفیشم بودم کوفیشم بودم کنتیشم همه دیدم ای همین ملودا من بنام خداش با بعضیا با ده ها گپای دیگه گپ میزنن ای همین ملودا دل سیاه کو در روی دنیا نیست 90% این ملو 90%ش دلی که یا سیاه هایکو ای باور که این نرکمان دز غر یا که باور که خیلی فرق میکنه با همین روز جمعه بود همین مسجد همین صدمی سوخوز رفتم همین قشونیون دا والله بالله تالله قسم در مسجد ملو یک نمون دارو را رکلام کردی ای بلوگر رو خلاص شدیم در ای اومدیم زدیم برای همین این ملو پلو و کنتی پونتی و در حقیقت حرکت‌های تروریستی داره این نمون فروخ نه اکید بگ برادر یک چیز میگم برادر من او علمی مقصد و یعنی مثلا بگویی که از اسلام خوب و خبرم الحمدلله من برادر همین چیزی که میدونم 5 وقت نماز میخونم ای پیش زندگی ای پیش کارو برم من او ملا نیستم که سالار پیچونم و جیلا کپشونم خدمت مقصد شیخ ملا و قور بالا بگیرم نه برادر الحمدلله همین علق من حلال میومم ای پیش زندگی میشم ای پیش کارو برم خمون میشم یعنی رنگی اونو روسیایی نمیکنیم خدا نگهبان باشه برادر جون. اکید بگ یک دقیقه بیرون نکن
мақсади ма тарафдори ай Қори Фарух кардан нестай. Ана рости гап ҳаму ду видеоша дидим, як видеош Қори буд, як видеои дигаш. خب ما خدمت بکم خوب برادر. خب برادر گوش کردم چی گفتین؟ بخشش یک وای بدار زنگ بود. فهمو مقصد که ایجاکوزی هم که خیال میکنه که اوکی ای بیا همین مرا مجبور نکن درباره ملاب و ویدیو نکنم بنام خدا قسم که ای آدمایی که بسیار مشهور در همین ولایت ختلان که مردم ای نودانیش هشقت بزنه در پیشش اکا و دادر خودش خطی گب نمیزنه. شما پروسکو شما گمراه زده میگین که شما نخیلی گمراه زده این پس اونم ملا را قپیدن در اونم وای در کنی بودم در اسفرده بود قپیدنشه ملای مسجد 5 وقته در ملای مسجدی که همون بسیار محترم بوده زدگی مسقطی اونو قنچ قپیدنشه اینا چی میگین؟ میگین با پشتی میگیره. من همه ملا را در نظر ندارم 90% ملا نمیخیلی های مرا ها مجبور نکنیم برای ملا با ویدیو نکنم. برادر گوش میکنم ҳами ки навик эмсирам дар болош нависондагӣ буд ки мақсад срочно фмс ҳамира мақсад террористе ва террориста дифоъ кайсас дастгириш бикунӣ. ана рости гап ҳайрон мешавад ами аюб анами гапҳоро як биромадам гуфтам ки мара берун кард. мақсад намефаҳмиш ки мақсад против тоҷикистон против миллати тоҷикистон ё ки тарафдорияй валло алам намефаҳмиш ва пишета. خب ببین برادرم ما ایوب در کار ندارم. من مثال ما گپ میزنم ما باید برای هر یک گپم جواب بدم. اگر جواب گفتن نتونم پس این برنامه‌های ما مثال این مردم نباید مرا تماشا کنن. اگر که من مثال جواب گفتن نتونم برادرم ببین هدف ما مقصد ما برای برنامه ما پیش بردن این جوانایی که امروز از 24 نهضت خبر نداره یکی گروه 24 مقصد دیمش حزب نهضت خبر که ندارن همینا را میخوام که بگم بفهمونم که اینا یک بدبختی هستن که برای منفعت شخصیشون حتی زن و دخترشون میبرن در مردم نشون میدن. بله بله یعنی که این جوانایی که فریب خوردگیان الکی روی برگشت ندارن دیگه نمیتونن چیکار بر بگردن روی او را من میخوام که اینا دای برادرها را نشون بدم این برادرها ببرن آزاد یعنی مقصد بیاین آزاد مقصد در وطن آزادمون مثل انسان زندگی کنن در پیش زن و فرزندشون در پیش پدر و مادرشون. مقصدی من نمیای من مقصدی ایوب نمیدونم برادر میتونی در ان شاء الله در ویدیوی خودش مثلا در اون افیرای خودش برای صحبت کنی برادرم یگان جای مشکلی نداره. خدا نگهبان باشه برادر. یک سیگار بگم یک سیگار قید کنم بخشش کمتر وقت گرفتم. بله بعد گروه 24 هم میگم امی حسین اشروف هم میگم یک برادر در همه افیرش میبروید قطعش هم صحبت میشه بعدا در موبایل صحبت میگه که حسین اشروف سوالش میتیم این گپ ایمینه با همین مردم تاجیکستان اگه این مردم ما اکید بگ به حد اسلام دوست داریم ده ایمینه مردم تاجیکستان بله پدر رحمت بله با همین خاطر اسلام دوست داریم ما همین مردم تاجیکستان همینا را دستگیری میکنن بعضی گمراهش نه که اینا نمیفهمن ای باطنی و یا ای دلی و یا نمیفهمن اینا چی میخواهن شما پروسته افیروی و یا را تماشا میکنین در جاهای اصلیشون یا خوفتون میبره یا که کور میشه گل میشه نمیبینی. سلام علیکم اکایدی بیگ بخشش اکایدی بیگ سلام علیکم اکا جان یالا اکایدی بیگ برادر گوش که ایستم شما را برادرم عضو میبردم. بله برادرم بعدا همینجا یک برادر قطعش میدرویه هم صحبت میشوه بعد موبایل گپ دم میپرسش که تو خیلی زکان میخوایی مثال اگر تاجیکستان بگیرین وای برادر میگه که من میخواهم اسلامی بشوم وای حسین اشروف میگرده میگه که این ندیده ای پشتی همینا مبارزه را شما پس میزنه در تمام دنیا پس میگه تو چی خیلی میگوی میگه که اگر اسلامی بکنه دیگه دولت ها ما را قبول نمیکنن مثل افغانستان ورین ای
فهمیده می شود که این بدبختا والله قسم بالله قسم نه فکرشون در سطر، نه فکرشون در ریشه، نه فکرشون در منفعت اسلام. اینها هر چیزی کردن، هر چیزی که میکنن کردن با کیسه خودشون، دلنشی کرده سن با کیسه خودشون. اگر همینا خدا نشان نده و خدا هم این کارم نمیخواهد بشوه و شیدنی هم نیست، اگر همینا بشوه که والله قسم اگر همین روز نه 100 ساله ها قفا مانده نشیم چیزی میگه بگیم. من میدونم که 97% تاجیکستان این بدبختای کافری مشرکا را به خاطر اسلام طرفداریشون میکنن، نه که مردم ما در چیوا گمراه شده سن. بعضی هاش که نمیفهمن که اینها کیان، اینها چیان. برادران برادر نام چی های؟ نامتون چی های؟ نام من علیم. علیم برادر، مخصوص پگاه انشالله، خب پگاه 11 پگاه دست پگاه روز شنبه، من روز شنبه و پنجشنبه جلسه افیروم سر میتم. ببینین من پگاه مخصوص اینمی برای اینمی صحبت شما ما برای چی برادرها را میگم شما در لایک در کور نیست، نه که کمی تر مننیاتون بنویسونید وقتی افیر تمام شود مننیاتون بنویسونید که من مقصد روی همون مننیای شما ما برنامه ما پیش برم. لیکن یک پیشنهاد خوب کردن شما صحبت کردید، این برای من یک پیشنهاد بود که من اینا را چکل اسلام از سوء استفاده میبرند دوباره دکازات کنم. من پگاه همین برنامه را همین خیلی میکنم برادرم که حسین اشرف میبره از خدا و رسول گپ میزنه، از قرآن و سنت گپ میزنه، لیکن دلیل دکازات خاطی که اوچای آدمو را حقارت میکنه، زنای آدمو را حقارت میکنه، کودکای آدمو را حقارت میکنه، دلیل دکازات خاطی من میمونم این چیزا. ببینین وقتی که من میبرم حقارت میکنم مرا صدها گپ میزنه که من از قرآن گپ زنم، نه از دیگر من ملو بچه نگرفتم. او بدبختای نوجوان مردای بی ایمونا خودشون بسیار یا آدم محترم نشان میتن، احوالشون در زندگیشون همین حسین اشرف و زنش در همین دوای زندگی میکنن و دکتر میبینی که رنگ سبحان الله آخه زن و فرزندای او را میبینی در یک احوال در یک وای هستن که در عقلت نمیگیره. میبره کسم برو کپشونده همو روی او را دش میگه که وای کیای. بله سلامت باشی باردارم. اگر دیگه خیلی الله مهربان حفظت کنه. خیلی اگر برنامه کردی انشاءالله با داخل میشیم. همین دلم میگه که یک چیزی را با بگم نیم سکونده میگمش میبرم. اگر دیگه بخشش زیاد شما نگاه کنید برادرها که کدامت که میبروی مثال ای اسلام دفاع میکنه یا که ای تاجیکستان دفاع میکنه عدالت ندارن. شما نگاه کنید که در یک برنامه که 34,000 40,000 آدم دارن پدپیشی عدالت اجرا نمیکنن. شما فکر میکنین که 10 میلیون بگیرن اینا عدالت میکنن؟ یا دموکراتی میگن والله قسم اگر نمی یک ذره دموکراتی را یا اجرا کنن. شما یک بار همین افیروش رو نگاه کنید مقایسه بکنید که شما مدروی مینین اخد آیا باور معقول هست نیست. شما دوزون باید بگینش دروش بگینش. یک شما امکانیت نمیشه که شما بگین. برای چی؟ برای یا عدالت نمیخواهن. خیلی با انشالله گپا بسیار نکردی بگ انشالله با هم صحبت میشیم در سلامت باش باردار. پگاه انشالله ما افیر دا همین مسئله را گپ میزنم. خداوند نگهبان باشه باردارم. سلام علیکم باردار. السلام علیکم اکایدی بیگ. سوزیا که خوبی؟ سلامتتون خوبه که خیلی شب نزده. من مسکو داودی یا روما بودم. سلامت باشی. من پاسپیشکو شمایی من فقط شمایی ما که فقط خطونه گوش میکنیم. سلامت باشی. که می نصیفه گوشه که این که ایوب هر که گوشه ساید نفهمیم. یک چند ترک دیگه مونده یک ساختمانو را یک طرفه کنیم انشالله میبینیم. انشالله خداوند نگهبان باشه. ما الهی جان خوب پناهتون به خدا که ما احتیاط میکنم. ما الهی جان خوب خیر. خب برادرای عزیز هزار بخشش در اینجا گوری 24. سلام علیکم. علیکم سلام برادر دیگه خوبی تنجی؟ رحمت. شو کاری کم نموشیده؟
иншаллоҳ ай ҷайси бисёр метавонем бо хеле комфортнитар мешавада. эй дибек те хеле мардак ҳасте ки қатима як ба як хеле спорит кунӣ бед зука куштан. ту ягон бор дар ҳаёти дидагӣ ки ман зук ягон каса бикушам? Не ман ҳаи соли гузашта медирмадам хеле зук ман мекушти намемонди гап зани мардак барин. номи чи яхта? ман қатӣ чанд бор гап загиам. номи ман муҳаммад. мара гӯшу ту авози дуромаде мегӯӣ ки мардак ҳасте ки зук ман накуши қатӣ ман як ба як гап зани ҳамин хеле гуфти ҳамин хеле аст? ту дар ҳаётат қатӣ ман ягон бор гап задаи ё ягон каса ман зукша кушта бошум гӯё? охи зуки мара куштабди чанд бор зуки мара пешаи тоҷикистон рафтану ман қатӣ маснавӣ маънавӣ разбор карда будам. Ози гуфти як сол пеш айку я лаза ози гуфти як сол пеш айку? охи ҳисобш кунӣ ҳамин гиде дар як 4 моҳ пеш 5 моҳ пеш мешавад пешаи тоҷикистон рафтанат буд. ту гӯш ку ту ҳеҷ вақт барои мардию мардонагӣ гап назан. гӯш ку бародар идибек хеле мардак ҳасти қатӣ ман гап зани ту. ман марда ох ман гуфтам ту марда худат нести ту медони ҳамиро? чӣ ба кӯдак казат ку? даста биги хеле ранги ман мардак ори бишин ранги мардак гап зад ку агар эмомалӣ раҳмон агар мардак мебуд ман ба чеҳра мебуромадам. эмомалӣ раҳмон марди майдона марди ҳаст. марди майдона дидем чӣ хеле омад дасти ё боша гирифт дуруни Кремл да фиргашт. алё ҳамиди мара ман гуфтам ку агар мардак амуре мегӯянд ки халқша да азобай намеомад дасти ё боша бигирад падрушкакав гарда дуруни Кремл да. гӯш ку мара ами очаи тирам фикр мекунам ки қатӣ ягон ҳамсоя хушрӯи хеле кадагиай ягон ҳаромгарӣ кардагиай ки ту инами хел беномус ягон таҳқир кардам бес ина мардаки ина мардаки хикмат. ман гӯш ку мара гӯш ку ҳозир ман қатӣ ти ягон гапи зиёдӣ гап назадам ту уже сраза ёбур побур чим ҳамин очаи тар ягон қанчиқгарӣ кардай ти инами хел як фурӯш яъне як хоин ба дунё омадай. ман модари тира расидам не бегӯш ку модари гӯш ку модарта таҳқир кардам. ҳашарот ҳашарот падартай ҳашарот қанчиқи очатай уна дихтачаи киситай гӯш ку мара такариш гӯш ку значи отайтам такаришай значи отат виш дора бабшай кунтиёта падари ман алҳамдулилло ки аз дунё гузаштагия не ки мардак гузаштагия алло лаънатиш куна агане бадбахт рамазони дар дуруни адели кушониён дид ман медонӣ ту ба ҳамин риши дуромадӣ рамазони дар рамазона 12 рӯз гузаштагӣ буд ки ман дар дуруни адел дидмад қатӣ коргарои ноҳияи кушониён адел да дидмад бес дуруғура очаш ба ҷои зануш и қасами наҳзатию 24ай бес дуруғура очаш ба ҷои зануш ту мара қатӣ коргарои адели кушониён ба чашмо дидӣ? ба худо қасам аз чишмом дидмад да адел дидмад да ҷои паспорти стол дидмад ба ҳамин риша ана гӯш ку мара ана гӯш ку ту ҳозир гуфтӣ ки мара какбута ту какбута қатӣ коргарои бача ту ҳозир гуфтӣ ки дар адели кушониён мара дидаӣ гӯш ку мара ту адел дар куҷоай паспорти стол дар куҷоай ту гӯё ки ман дар гӯш ку ман қатӣ кадом коргари уҷа гап зада бошум мақсад қатӣ ҳамво будам чанд кас буданд во бигумад даромадӣ фаҳмидӣ паспорти ҳамн фарқи чохӣ ҳамин аделайн ҳамин пиштиҷа часпидаги ҳамн паспорти стола чанд кас буданд ту қатӣ ҳамво гуфтаисти чанд кас буданд даромадӣ аки ман ҳисоб намекунам чанд кас буд як бор гап биромадӣ фаҳмидӣ берун биромадӣ вогашта даромадӣ ҳамн қай ки ман паспорт спорӣ рафтам мара надод телефона намемонам ки бидро ягоне ман тра сурат бигирим ина ҳоз даказат кунам просто телефона дроварда намемонам дуруни паспорти стол ягоне ман тра даказат мекардам гӯш ку мара гӯш ку мара бисёрӣ ман шаҳрванди тоҷикистон оё ман ҳуқуқ надорам ки ман паспорти столум бидурам ҳуқуқ дорӣ агар ки ман ҳуқуқ дошта бошам пас
هیچ جوجوی گپایی که توزی گپ کی زدی باکه همین ریش ته داری به همین ریش درآمدی چی نگفتن ریش ما 1 سانتی متر نبود گفتی برا ریش تبگی بیا بعد صورت چی به منم خیلی گفتن مرا یک چیزت میگم 24 میدونن همین وقتی که هیچ کار همین ریشو من همینجا ریش دورو رو میبینم ده بنام خدا ریشو گو تو اینجا را برو اومده یا خیلی ایجاش اونا شو برا تنش انا میبینی که در جای نخه با تنش یک نه کانتوفکا نه یک طرز نگاه کردن ریش همون سیگارت در دستش والله بالله تالوی قسم دیدم ریش همون در دهنش گپ میزنه ایداش بوی هفت خر میبرویا ریش همون والله بالله تالوی قسم دیسکاتکو بود رو یگم دیسکاتک اونا شوره بریش نیست لوبای دیسکاتک در ریش دوره اونا شخر بگویا کجا گپ میزنه ریش برای چی میمونین برادر دیگه پرزیدنت میگه ریش های دراز میمونن میگن گوش کمارا بس گوش کمارا دروغ رو آچش بجای زنش نو سیگارت نمیکشی هی به نام الله خاصم کرده است من یگان چی نمیکشم من خیلی صغیرای بومش نیستم گوش کمارا شما زن و فرزندتونه نعوذ بالله ایمو الله دا بالا میدونین من زن ندارم من صغیره 21 ساله ام گوش کمارا تو گوش که تو یه بار خاتیما برومادی صحبت کردی گپ زدی درباره گورسوت کران گپ زدی یا داری نه بخدا ما آدم نه او اما تماشا کنم او راز باشه برای او چوچه قطید گپ زده نه ما او نیستم تو کجا گپ میزنی بچه نه ما برای گورسوت گپ نزدم بخدا قسم قطید اکای دیبی ما اوچت قسم بخور قسم این حضرتی اون 24 ای ما با اوچم قسم میخونم که درباره گورسوت قطید گپ نزدم ما قطی مصنوی معنوی رازبار کردگیم دمی کانال خود قطی مصنوی و معنوی یای وای مصنوی معنوی درباره دیکتاتور ما گفته بودم که دیکتاتور از کلمه دیکتان گرفتگی معنایش دیاد نداری ندیدی من دیاد دارم قطی بسیاری رازبار کردم تو گوش که میلیارد فایز ما قطی تو گپ زدم تو در برنامه دیگه قطی وای گپ زدگی من یاد دارم میلیون فایز وای مصنوی معنوی نبود وای شکری خدا بود وای مصنوی معنوی بود که نه بعد مرا گفت که در وطن گم میخری با ما گشتم گفتم که وطن پدرت زویده و مادرت در برنامه خودت گفتم او قرغانی خودت گفتی که ما در 4 تا خونه دارم همجا زنگ زدم حلش کردم گفتی برای چی گورسوت ما او آدم نیستم به خدا ما او آدم نیستم ما دیگرم چی مشکلی داری گوش که چی 24 چی مشکلی داری من مشکلی همیه که نه مورد ده محشید پتین منامیتیان سبب در کی باشه چی با کنسولگری و سفارت یک بار به درد دل مردم گوش نمیتین این مورد 10 روز وقت دادگی که روسیه را ترک کنیم بو چیکار کنیم ما زندگی داریم رنگ اسماعیل محمد زاید 8 تا 10 تا ماشین نداریم بگردیم در تاجیکستان ما یا صغیره کم بغل اینجا اومدیم چی در کذا داره که اسماعیل محمد زاید 8 10 ماشین داره آخه ماشیناش هم میبینم تو چی در کذا داری که اسماعیل محمد زاید 8 10 ماشین داره خیلی ماشینا اکی نباشه تو نه چی در کذا داری تو ماشین داره اگه با من نشه برم دکمنت هر یک کدومی وقت دانشجوام دیگه دانم اسماعیل محمد زاید یکمش رو تصحیح میکنی اگر 10 تام داشت اگر 20 تام داشت باشه اوش شو مردک مهنت کرده یا صغیره 25 ساله اینجا سومیو ای گوش که مرا تو نه یک غیرت داری نه یک جوان مردی نه از جوان مردی گپ بویی نداری از جوان مردی من بو ندارم من اگر 70 بار امیت در بالا نباشم از جوان مردی چی ده بیا کامera تگیران که مطرح بگم تو جوان مردی تک ده امام علی رحمان مردک میبود چهره من شدم آخه اوتای تو خیلی یک نوجوان مرد بودای نمی اوچای قنچخه تر سر دادای اوچای قنچخه تر رنگی ته یک کونتی دیگر بدنی آوردای اینا زبان حکومت تاجیکستان اینمیه زبان امنیت زبان امنیت اینمیه تی اینمیت نماینده حکومتی که زبان تا متر تحقیر کردم یگان گفت یا سوال گوش کنم 24 یا سوال من در کجا ما گفتگیم که نماینده حکومت در کجا کی نه به همین گپ زنید و صحبت کنید همین کارگرای دولت نشان میدی من شخصا کمیته امنیت برومردی خیلی گرم میزنم گوش کن من حاضر برومردم در همین اول افیر گفتم که یگان وقت یگان بار این حکومت این دولت احتیاج به ویدیوی ما نداشت و نداره ببین
اگر که حکومت ای دولت احتیاج به نوارای ما با ویدیوی ما میداشت ما در این 2 ماهی که در اینجا بودم صدها ویدیو میکردم. دیبک وطن دوستی الحمدلله یه بار به زبان روسی ابرشد که پوتین که خلق ما را اوجد که می خطیم بگو نشی اوجد رنگ پریزیدنت و رکو بگو به عرصی هم خیلی همه ویدیو تا بگو که پوتین تا حق نداره خلق ما را زور کنی به عرصی که یه بار بگو که مردک باشید رنگ ایوب گوش که مرا رنگی کی؟ رنگ ایوب. خب بعد چی میشه اینا بگذار من کردم بعد نه تو میگوی که ما وطن دوستم وطن دوستی تا کوم میدونیم که 4 تا همین برادرای گروه 24 برداردن نهضتی که یگان مقصد پناهنده ندونه یگان خوجه خارجی ندونه استن شد هر چی میگوی کوسن این مرده گبزه بعد نبینه خطا دیپور میکنه نمیرسیا. برو افیر برو گپ زده تلفن نمیفهمم ما اینا گوش گرونک زگو گپ زن خطیش آز همه انسان گفت که ما در رمضان در شاید تاجیکستان بودم در عدیل دیدم یک ماه شده در رمضان خیلی 2 ماه میگه که من پاتنات بسته من نگفتم 2 ماه من گفتم سنت پترزبورگ ما در پاتن ندادستان گفتم من نگفتم 2 ماه گفتم که در سنت پترزبورگ ما را پاتن ندادستان از تدلوه یا شیطان حکایتی بگ یا شیطان مایرم میدونم من خطی گپ زدگی بودم اخی پس تدلو برا تو بخون یا دیگه تو بخونی را دیما تیوی برو تفش که تمام کی 24 یگم گپ گفتنی یگم صحبت کردنی ما خیلی میگم خطی صحبت کنم که جرأتی نداره خطی ما صحبت کنم شیطانی بچه تو شیطانی به نام پروردگار راضی نمیجا گفته که 2 ماه شد پاتن ندادین ما گفتی ما گفتم در سنت پترزبورگ ما در پاتن نداده من نگفتم 2 ماه شد دروغ را آچش باش کن دروغ را آچش بجای دانش نگفتی 2 ماه شد نه ما تا نگفتم من گفتم ما در سنت بگو دروغ را آچش بجای دانش دروغ بچه چه زنش اگر من گپ زده باشم من گفتم دستم دروغ را آچش بجای زنش بگو که من نگفتم همین گپا چرا نگفتم گفته که 2 ماه شده در سنت پترزبورگ و مقصد در سنت پترزبورگ گفته که 2 ماه شده ما را پاتن نداده سیان گفتی ما تا نگفتم من گفتم که ما در سنت پترزبورگ ما را پاتن نداده دروغ را آچش بجای زنش بگو دروغ را آچش بجای زنش اگر من گپ زده باشم ما گفتم ما در سنت پترزبورگ ما برا اوچتا بخشش پرس سلام علیکم سلام علیکم به نام خدا مردم ایو دیده ایسین یا گپ میزنن این پاتو را میقپی جای قپیدگیشونه به نام الله قسم که دادکاز میکنم خیرت ای افیرای خیرت کی افیرای دا به نام خدا اینو این پاتو نه نان دورن نه ناموز دورن نه غیرت دورن نه یک جوان مردی را میدونن این چقدر بی ناموسن اینا ها اون شوبرا سلام علیکم سلام علیکم و علیکم سلام سوزیا کتنگی خوبی سلامتی خوبه رحمت برادر سلامت باشی هم بچه کاز گفتیم ما 2 ماه پاتن نگرفتم واپسی سنت پترزبورگ سگینش 3 مودم نه برادری ما اینجا نام شهر نبود اینجا گفتی بله گفت 2 ماه شده پاتن نداده سیامونا نه که در آخر قسم میخوره که ما نگفتم 2 ماه شد تاکاز وقت تاجیکستان تنزه که اوبودای نسم دلیکم رو بر دولت شری نرای سلامت باش برادر جون فهمید یکم اخرم سرای خطلان مکه نام نمره ماشین بختری قوقون تفکر گه بوای بختری بقت کده ما میبینی ویدیو تاکا جون هزار رحمت خدا نگهبان برادرم خط سلاق میگم بویره همشه سلام باش هزار رحمت سلام علیکم برادر و علیکم سلام کایدی بک اجازه بدی اگر من بچه که 24 را همی عده گاه بگمش برات الو همی برادر 24 ولی همی گروه говорят ку
که را در کونی مردم دیده گیالی در کونی خودت ندیده احتیاط که دوداره کن. سلامت باشی سلامت باشی. او برادر نیست یا آخی با یو برادر میشنن هیچ وقت یا خیلی رفتار نمیکردن آخی. آخه همه یا حیات میگن ریش یا حیات میگن که چی با برای ریش چی با برای سطر او ای بدبختو نمی مسکو را اینو تنچ موکدین اوز میگوی که اکای دیبک بخی ابراشنی که اکای ایو بخی ابراشنی که اوز یا ابراشنی میکنم 15 منوت پس کسیوچا بونمی میگیری همه را جزیر میکنی سوکا. نه برادر ما مشکلی نیست ویدیو ابراشنی کردن یکم پرابلم نیست کردن در میکنیم ببین ما مقصد ما هدف ما کمک یاردم کردن همه جوانایی که به همین مقصد حزب و حرکت‌ها شامل نشون همکاری نکنن و کسی که کردگی میخوایم که برگردونه پیش پدر و مادرش بیا مثل انسان زندگی کنه. خب این پرابلم نیست که من ببرم از مثال ویدیو ابراشنی کنم من عصبم وایران شاید یک گپی بیزه بگم با ای پشتی من هیچ نه اونا شوبره همین یک سال میاد 10 15 20 100 آدم اونا شوبره پشتی من یک پرابلمش میکنن چی درکو ما میکنم این گپی گفتگیش از ما یک ببینم چی گپا میکنم پرابلم نیست. اکاوزی ما گوش دارم اما آدم گو که مورا 20 روزه پته ندادستم بو گرفته روز که میگه من نگفتم من پیتر گفتم اویجا کمش داد 30-40 و به عقلم باشم خدوان یا ذره ایمون مدودگی گپا تا فهمیده سمبلت تو دودستوی برای گم شوخی بسیاری برای گم شامو امو اسرائیل قطعی هم وقتی بچسبون بیز رنگی نو قلای دیگه دوری اوخی چی جامعه خلق توجیک غم دودستوی کنتیای ارم آجی دو برادری دارم که باولا بیلا طلا قسم ما برای ایدیبک برای ایوب سر ممتم لبوید قطعی ادرس ممتم تو مبرون پشتو بلا شما نامردم کاری نکنین این مردک عادل رفت این مردک در روسیه بود چندینون جوانا را برد ممکن در اومد اما عادل کاشونیان همو کمبغلا را رست کرده. شما بدبختا کوئی چیزا نمیخواین شما این قدر همین برند مویدین کبیری تا بگین نه او کسی زنهای دیگر تا بگین دیگه اسلام شما ناخون نکنین مورچی که کشتن در اسلام اجازت نیست کسی زن اشورو که میگردن که بگیرن بکفونین چی را میکفونین همیه رنشون که شما بدبخت های 24 من سری کلون تونه خوردن اوزی در کلای حکمت زدستینش اینا شفی 24 نختو سرش خوردن سوکا در ترکیه با من 24 من و شما وطن دوست نیستین شما پراکنده کرده سین همه ملت توجیکا دیگه یکون کاری دیگه ندارین شما قوت اسلامی کنی هم ندارین. سلامت باشی. نگاه که دیگه دانم صدقه برادر لبوی صحبت منو همین منی خدمت میگم دبار تو چختم ما در همین تاجیکستان دو نر دیدم دو جوان مرد دیدم که فکر خلق تاجیکا فکر ملت تاجیک کرد که پراکنده نشود یک اکای ایدیبکای دیمش اکای ایوب این همی شما بدبختا کنفلیکت دختن بدرون این همیوده برای که یا آبشی از یک می افتن در کنسکو شما لطای نمی لطای میشیدن که اسپک شو نمیکردن همی زنکو اسپک تو نمیکردن. اسپک چی های؟ همون 24 خچو میفهمم چه ما بلاجه همون خچو گفتم همی چیزا 24 سوال یکای من جواب ده تمام اکا خدوانی گمون اکا سامم دلی اکا کو مگا پته ندادن 7 سال کسیوچه ما به پتنم این همی طوری تراریست کسیوچه نمی طوری دلبایو کو زندگی مرا در همی راسیه قین کرد 7 سال دا به دکمید یگون چیزم نشیده بود این همین شما برای
سوم یافت ده تاجیک یافت سوم خونا و درشا سوزکا در تاجیکستان چشم شما سوکاکو سیخ زد شما سپیڅل نامی کارا کردین حزب نهضت اسلام 24 شما نامی کارا کردین که ملت تاجیکاکو اینامی جان نون نیاوا بخره دیگه نامی کارا ایمنا شما خوینو کداگی یگون ذاتی دیگه نمیکنش 24 گوش میکنم ای برادر ای برادری که گپ زد سلام علیکم و رحمت الله و برکاته برادر خیلی بلند نره اینا یکمش خدا جنایت کرده در فدراسیون روسیه میگه 7 سال بدک میگشتن ایروی هم خیلی شما بعد مردم شوری برای دیبه میگه من سر مفیدان بکنم کو مردک باشی با چهره ببرو حکومت طرفداری میکنم با چهره ببرو گوش که 24 گوش که بیا برادر دیبه گاب اکای دیبه گام مینوت ما لیتسو ما اوی میکنم مردک هستی لیتسو تا اوی کنی ما اوی میکنم ما اگر حکومت باوری میداشتم که مادر ما رقم نمیته برادر تندوس بکش گوش که 24 این غیرت میگن این را جوان مردی میگن این را مردکی میگن گوش که گپ نزن بی ناموس گپ نزن برادر خودت گپ جسه ما گپ نزن پدن الاده ای زوبکش پد ناموس داری ننگ داری گردن داری آرام باش برادر دیبه آرام باش منو خدا ناموس نداره شما 24 کی من نداره کسی زن تو نداری ناموس من ندارم من صغیره 21 ساله مخفورا نکیدی به مردا گاسی کتی من آدم بوری ترانسپورت کنی گوش که مرا اکاید بگم اینو برادر 24 برادر 24 گوش که تو هازی یا نمود گپ زده استوی که اینا عادل کوشونیون تو دامی چی در کرای تو نامی پرستوی امی اودی تو دامی چی در کرای که تو یا آدمی که بس تاخیر گل یا آدمی که تو وری 21 ساله بچه یوشا واسپیتات کا دارا گاردونده سوز دارا برده سوز بگرده نه آدم تو کیراکشته تامی تاورا دا پویا تاو چایخ اکاو دودار خودت زده استوی وقتی که میگوی من تاجیکم من ملتی تاجیکم بله من ملتی تاجیکم من فخر میکنم که طرفدار حزب نهضت و گروه 24 فخر میکنم امیرو بس تو آبروی کیرا رسونده استوی تا کجا برو رسوندم من برات فکر خلق ملت کرده ایستم گوش که تو میخزی گوش که من نمیگم که حکومت خیلوخه تو میخزی لبول پریستوپلینی نمیگوی پرزیدنت تاجیکستان امام رحمان تحریک کرد وزیری ای آدم من تراوزی داکی بیو بیلیت میگیره میرم خون دا جواب میگم نمو آدمای تو میگوی نمو آدما کو نه پرزیدنت درک دارن نه وزیر درک دارن نه اکای ایوب درک دارن نه اکای دیبه کد چی درک ندارن ما حقوای بابا چرا آروم شیده گبزه که ترا گبزانی توازی دیدم کو من همی تاریکو وایرون میشم والله قسم میدونی که نمی چیزی که تو گروه 24 موندگی کو من زدگیتم مایل برادر خیلی شما پره که مورا هر چی میگن نه که برای گپای من فهمیدن خیلی زدگی 24 بگو خیلی زدگی 24 بگو عقل در خوره برای فهمیدن گپای ما اگر هم ایدیبک مردک باشه تو آخر خطی ما سپوری میکنم من را نمیبرورم آخه نوجوان مرتی شیطانی من خطی تو چی گپ زنم در کجا شیطانی مرا خبیده گپ ز برادری دیبه هوز در همه جا گفتی کی در همه جا گفتی دو موشیده پتن مناظره سیان گفتی ما شکل جمع من نگفتم مرا گفتم که ما شنی از آدمایی که دو ماه پیشکی خطی ما مگن تو را بگم هوز اون خیلی گفتی با سراز با تو دادی تو نمی رنگ یعنی پس سوقت دوری تو میخریه یه ایزوب کش بینوموس بران ترنک نه گودا بابا رجبالی سلام علیکم السلام علیکم و رحمت الله و برکاته برادر و علیکم سلام و رحمت الله و برکاته سلامتون نازه الحمدلله شکرانه خدا تینجی دیگه سازی
الحمدلله خدا را شکر. چی حال دارین شما؟ رحمت دوباره جوالی بروماد. السلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. خب ما یا سوال میکنم همین ایوب چرا با تو کنفلیکت کرد؟ ایوب برادر نه چقدر برادر بردار نشین. چیکار دارین ایوب چیکار کرد؟ ایوب به یه بار گپ زدیم تیمشا. حمایت وطن. سلام علیکم آقای دیویگ. و علیکم السلام. تری شایا مترمونده ایزو نمیکشی؟ کی؟ بچه تک وایرانی چی تو دانو میخواد شام روز نگی روز شام میگی یا که در خیلی ایزو بکش ما اول تا میدونیم کیف میکنم با خدا. تو چرا کیف میکنی؟ الو گپ میزنی ایمویای وطن. قطعی همی هر گولاک پلاک بحث نکن مقصد. تمام گپ. اما گولاک 21 سالای گولاک های قطعی هم بحث داری. توکلش با خدا. خدا نگهبان باشه باردار. بله اکا جان خوب. خب باردارم بسیار گپی خوب گپ زدی. گپ 100%. گپی خودت ما در گپی خودت یگون گپی وای ندارم. گپ سر ایمیل واکی نمو کودک اگر که جواب ندی با گپش من میدونم اون برنامه را میکشه. او یک روز گفتی خودت که یک بی‌عقلای برنامه را میکشه برنامه را دراز میکنه که مقصد نمی تماشا بیننده اینترست نشوه گپو. این خیلی برادر ما که اگر ما جواب ندیم گویا که ما اکل گرفتیم اون. این خیلی میشه برادر ما. سلامت باشی برادر عزیز. خطلان سلام علیکم. سلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله. اکای دیگه خوبی سلامتی خوبه ان شاء الله. سلامت باردار. من میخوام کمی قطعی صحبت بکنم یعنی که یکدیگر ما مقصد تحقیر نمیکنیم و مقصد بیرون نمیکنیم یا دیگرمون صحبت میکنیم. باشه. یعنی نه من نه 24 نه نهضتیم نه هیچ. اویدی مسئله ای که مقصد یعنی که خودت چقدر پاتریوتی وطنی و مقصد یعنی در تاجیکستان آیا صاحب استقلالیتی که مقصد ما استقلالیت به دست آوردیم آیا مقصد همین استقلالیت به فایده ای کی بود و به ضرری کشید و از اون جمله که مقصد میگن تاجیکستان یکی از دولت‌های دموکراتیک حقوق بنیاد است مقصد در این باره ها صحبت میکنیم و یک چند سوال برای خود دارم همون سوال ها اگر جواب بدی ان شاء الله که یعنی که با بهتر و خوبتر میشه. خودت از سیاست روزی یا نوروزی؟ در بعضی حالت ها نوروزیم. مثلا یکم چیزی که من ناریضایم همون چیزی هسته که وقتی که در سایت های اجتماعی از اون جمله که اینستاگرام بعضی برادرهای هستن و بعضی بلاگرهای هستن بعضی جوانهای هستن که میبروین بعدن سخنهای دشنام کننده میگن اونها را بردن یک چند روز محکم کردن یک 15 روز محکم کردن. همین گونه بود همین گونه بود برادر عزیز. بله. بعدن از چی سبب یعنی که سبب چیه که یعنی که حکومت تاجیکستان بعضی انسان‌هایی که مقصد بگیم یعنی که انگشت شمار از میان انسان‌ها جدا کردن اونها در میان جامعه والی دارن اونها در میان جامعه یعنی که بخواهند دشنام میکنن بخواهند تحقیر میکنن و بخواهند مردم ما مقصد بگیم حقوقشون پایمال میکنن. یعنی که خودت فکر میکنم که خیلی بچه‌ای و ایده خیلی از حدیث قرآن و سنت و همه چی خیلی خوب. من یا امیم راستومیزم من یا امی راستومیزم همین سوال این ملوگی نداره. این سوال وقتی که در سیاست داخل شدی ملای دیوال بیش میگن چی میگنم خیلی ها؟ من نه ملایم نه ایشانم نه هیچی من یا انسان عادی کشاد روشن گفته خیلی رنگی گوش که خودت میگوی که از کشاد روشن اگر بخوای که کشاد روشن گپ زنیم پس چرا یعنی که خودت از اون جمله که مردم را دشنام کردی زنهاشون را دشنام کردی حکومت تاجیکستان نسبتی تو
ягон вокунише накард, ягон огоҳномае надод. Азани кира ҳақоқат кард? аз он ҷумлае ки мақсад аз он ҷумла як бародаре ки дар радиои озодӣ кор мекард ҳақоратш кардид, асномш кард. Ман бигем ҳақорат кардам, зани ҳақорат накардам, кам тархели ба хирид омад. не охи шумо ҳамиқа ҷуръат дорин да. охи бибин гӯш кун, хатлон нолия гӯш кун маро. Ина ту тасаввур кун ки гӯш кун, та куҷо медонӣ ки чӣ гап шида? Радиои озодӣ натури хоина, ина матра мегӯм ки як паданадаки бейн ман намехостам дар бораи очаланато гап занам. Ина матра мегӯм гӯш кун, агар ҳамуво зарал ба ин миллат ба ин давлат наёранд, навороша хоинои миллат истифода намебарад. як дақиқа бародар, ман аслан ту ҷавоби гап табиги аввал ту гап не як савол як ҷавоб. ин намешавад ки акаи дибек намешавад ки масъад ҳамаша гуфта бараю баъдан яъне ки бо ман як гап занам. не як савол ман гуфтам таки вақте ман савол дод бародар як дақиқа илтимос бародар. не ту ҷавоб да ман гирифтам, яъне ки радиои озодӣ хоинанд. ман ҷавоб ма гирифтам, ман барои худам ҷавоб ма гирифтам, яъне ки хоинанд. ҳо бигзор ҳай бигзор бошад, гӯш мекунам. ҳамин мара поён наку, гӯш мекунам, суҳбат бик. хоб ту ай куҷо медонӣ ки радиои озодӣ шикоят кард нисбати ман ё ин ки не? не пас чаро яъне ки дигар инсонҳое ки мақсад бурдан онҳоро аз болошон касе шикоят накард, фақат танҳо як законе ки мақсад тартиби ҷомеаро вайрон кардан, барои тартиби ҷомеаро вайрон кардан уро бурдан мақсад бигем дар сайтҳои хусусан мақсад ҳукумат яъне ки МВД чӣ кор кард, онҳоро буроварду нишон дод. аз он ҷумлае ки мақсад кумитаи амният ки мақсад инҳо сабабгоранд, яъне ки дар ҷомеа чӣ кор кардан, андаке ҳам бошад, яъне ки ҷомеаро вайрон кардан барои мақсад суханҳои давлат кардам. бибин азиз акаи дибек як дақиқа худуд ман дар ин гӯш ки дибил вақте ки савол метӣ ждат ки ҷавоб табиги ти ҷа ягон барномаи очата ё отата ки ҷа ту гап мезанӣ, сабр ки мардако гӯш кардесиян. ту ҳамин ҳама медонад ки па ту як ё 24 ё назати ё падро ансуруллои сабр ки навбат гап занӣ, мехелӣ кункунак наза. фамилияси мара гӯш ки мара ман гап задам, чӣ гап задам, ки ҳақорат кардам, метавонӣ гуфтаи озодӣ? ҳамя бачаке ки радиои озодӣ на мақсад яъне ки чӣ кор мекунад? аллоҳу аълам намедонам. ман бигем аз сайти худо тамошо кардам. ман аз сайти худо тамошо кардам. дар бораи як инсони гап задасти ки номша намедонӣ. акози муҳим нест ки бародар акаи дибек ман медонам дар бораи ки гап задасти гапа дигаст набар бародар. ман боз мегӯм ки бача гӯш кун, вақте ки гап мезанӣ ту бидонӣ ки дар бораи кӣ ва барои чӣ гап мезанӣ. ту чӣ хел ту мебурӯӣ, ту фалон бемадон хеле нехел мегирӣ томети мебурӯӣ мерай. не охӣ не ту худут бародар гапа дигаст то додистӣ ва мақсад бигем ту як чизеро дар ҳамин миён овардӣ ки гӯё ки ман номи ӯро намедонам. ман барои ман мушкил нест, ман мақсад мебурам боз яъне ки радиои озодиро мебинам, аммо бачака номша мегӯм ва иш ман барои худ мегӯм таки ҷавоб ма гирифтам. яъне ки ту гуфтӣ ки радиои озодӣ хоинам, ман ҷавоб ма гирифтам. яъне ки ман не ман охи худу да барои ман ҷавоб додӣ ки яъне ки радиои озодӣ хоинам. ман гуфтам хомӯш ки хаб кард. дуруғро очаш ба ҷои занаш на назати на 24 ам хей. валлоҳи биллоҳи қасам модарам ба ҷои занам. агар ту дар пешум бошӣ ман сари дастат метам ки ман на гурӯҳ да қушум, на яке аз 24-ум, на яке аз 25-ум, на яке аз бигем наҳзатию исломиюм. ман як инсони оддиюм, як инсони оддие ки ҳамин одилам бигем як инсони ҳамин омиёна. ва баъдан дуюм чизе ки бародари азиз акаи идибек худу дар ҳамин ҷаҳози нисбати ма кардӣ, яъне ки мара надониставу бигем чен накардаву нашинохта
شامل به چند گروه ها کردی؟ مخ از آن جمله که خطا به یگان گروه چند گروه کیه چند گروه آخی از خودت اینا سه گروه شد آخی اینا برادر می سه گروه نشید آخی تا زمانی که ما انصارالله را نمی‌فهمیم همین سه گروه هایی که از حکومت گوش کن همین سه گروه هایی که از سیاست امروزا ناراضگی میکنن یعنی نه برادر من نگفتم که ما ای حکومت تو اول سوال مرا تو انسان ها را خود بده که کم تر گپ زنن بعدن یعنی که انسان ها را میفهمی ما وقتی که برادر یه دقیقه من میزنم بعدا شما گپ زنید و گوش میکنم برادر یه دقیقه وقتی که من در اومدم گفتم یعنی که حکومت تاجیکستان چی به انگوش شمار زیرا که من در این طرف دارم ما بگم یعنی که حکومت یعنی که چی بگم همین زکاتش قبول دارم برای انسان هایی که خصوصا جوان هایی که مثلا ترتیب جامعه را ویران میکنن دشنام میکنن حقارت میکنن در سایت های اینترنتی اونها را یک مدت یک مقدار مثلا بگم جزا معین میکنن ما طرف دارم زیرا که دیگر انسان ها از این کار آدمایی که با حزب و حرکت ها شاملن یعنی که مقصد که با پشت پنجره میروان 24 نهضتی و دیگر یعنی از چی هم روزی از حکومت ناراضیم از حکومت با اون خاطره که همین خود از سیاست یگان خبر داری اکا جون همین سیاست یعنی که میفهمی من با خبر گوش من تا جای خودم که در من با خبرم گوش کن تو سوال من مایلش خب انا که من طبق کنستیتوسیون قانون تاجیکستان جواب میدم نه سوال دادی یعنی که از حکومت با اوید همین راضی هستی من طبق کنستیتوسیون که سر قانون تاجیکستان همون کتاب سرخی که نوشته شده اگه برادر عزیز من جواب میتونم سرقانون تاجیکستان بگم جوان ها را اجازت میتین که یعنی که شما میگین که دولت تاجیکستان دولت حقوق بنیاد دموکراسی ای 18 ساله بالا یعنی که شامل به هر گروه ها اختیارا یعنی که اختیار داره جوان میتونه که در هر گروه ها شامل شود یعنی که این طبق قانون که سرقانون تاجیکستان خوبی؟ یعنی خودت درباره یک چیزی گپ زده صحیح حاضر که درباره یک چیزی گپ زده که در 24 و نهضتی وجود نداره این چیز میدونی امیرا؟ آخه وقتی که در حکومت میآید سر قدرت برادر عزیز یک کتابی داره یک سرقانون یک کتابی نوشته شده او قانون بجز یعنی که همون انسان های از آن جمله که مثال پرزیدنت باشه از آن جمله که یعنی که معاون پرزیدنت باشه بجز این انسان ها دیگر کسی کرده نمیتونه حتی در سرقانون تاجیکستان نوشته شده که قانون برای همه یکه همین گونه هست برادر قانون برای همه یکه بله و طبق همین سرقانون تاجیکستان والله اعلم اگر خطا نکنم در همین باب یکش باشه که حقوق های انسان میگه یعنی که جوان از 18 ساله بالا شامل به هر گروه های یعنی که اگر گروه ها داخل شدن اونها را مسئول پدر و مادر نیستن که پدر و مادرهاشون جواب بدن و مسئول نیستن که یعنی که بجای اونها پدر و مادرهاشون یعنی که اکا و دادراشون مثال مادراشون خواهراشون اپاهاشون عذاب بکشن اینها مسئول نیستن پس برادر عزیز همین جمع یگان گپی خطا گفتم طبق سرقانون تاجیکستان من وطن ما دوست می‌دارم من وطن ما مسد احترام دارم او نه که طبق سرقانون صحبت دارم آیا من گپی خطا گفتم نه همین سوال مرا مثال نه خود یک انسان هستی که میفهمی یعنی که طرفداری از نهضت 24 کردی صحیح نه من طرفداری نمیکنم من انسان‌هایی را که من مثلا بگم یعنی که به همون گروه ها یعنی که شامل میشون آیا مثلا بگیم در اینجاها میبرن من باز میگم که من از یگان گروه صحبت نمیکنم من یک انسان با همون گروه ها شامل میشون وارد میشون چی گفتنی خداوند هر یک از خودش عقل داده شما چی گفتنی اینو همون گروه ها آدم‌ها شامل میشون وارد میشون همکاری میکنن چی گفتنی آخه از اون جمله که با ما طبق سرقانون میگم که مثلا سرقانون حکومت تاجیکستان مثلا خودش اعلام کردگی ای که مقصد وقتی که جوان از 18 ساله بالا یعنی که حقوق داره که به همه یعنی که چیزها داخل شود یعنی که به همه حرکت ها داخل شود
یعنی که من چیزی گفته نمیتونم ایرا سر قانون معین کرده. اگر حاضر من بگم جوانی که مثلا در این قانون ها یعنی که ندرویان در این گروه ها داخل نشوند یا این گروه ها مثلا بگیم یعنی که از اون جمله که تاجیکستان اونها را گروه تروریستی اکستریمیستی اعلام کرده ممنوع کرد، ما بگم اگر دیگر انسان ها نروند شاید بعضی اگر حقوق بگیم یک حقوق شناس های باشن که در همین درون صدای مرا گوش کردیسیان اون میگه که این جوان خطلان 01 این بزید سر قانون صحبت کردیسته، یعنی که مرا میبرورن خائن، مرا میبرورن مقصد ما از همه جا چیزی گفته نمیتونم زیرا که این مقصد خوبترش اول نکنم وقتی که اگر کردم یعنی که از خودشون حمایت کرده بتونن انسان بس همین گوش کن. همین نهضتی و 24 با گفت خودشون مخالفین آیا مخالف یعنی مقصد اپوزیسیون با گفت خودشون با گفت خودشون یگان با دیگه اپوزیسیون دیگه و یا تماشاگر دیگه دعوت را اپوزیسیون شما ما درستی ما در همین یعنی که همین گروه های خصوصا نهضتی ها و خصوصا یعنی که گروه 24 و صدای مردم رو نمیدونم صدای غریب و صدای فلان و فلان ما عادتا گوش نمیکنم. ما روز شگفت زنم من دیگه دعوت مثل اپوزیسیون روسیه را ای مثل دیگه امریکا را ای اروپا دیگه چیزا رو مقصد اوکراین ما یک چند روز من آشکار گپ میزنم. یک چند روز پیش والله اعلم تقریبا یک هفته پیش بود یعنی که در همین باره که مثلا 4 جوان تاجیک تهمت کردن دروغ گفتن یعنی که اونها را بیچاره ها را یعنی که ضرب بلد کردن و شکنجه دادن و آید بین می کراکو سیتی بود یعنی که بگیم حادثه که در مسکو شد یک چند بگیم همین کلمه های روسیه که خودم میدونستیم برای یک روزی ضروری همونها را مثلا اندک گوش کردم یعنی که فقط بگیم مخالفای همین شهر روسیه را گوش کردم که همونها گفتن یعنی که تاجیک ها بیگناهن این مثلا بگیم یعنی که یک نقشه کشیده بودن که مثلا این در این حالت تاجیک ها را استفاده بردن تمام. ما با کلمه میگیم ببین در یگان همون مخالفان همون اپوزیسیون همون روسیه یعنی مقصد اپوزیسیون روسیه را تماشا کردی در یگان دهن یگان تای همون دشنام حقارت گپای قبه بود یا اینکه نه گپای قبه نه. پس چرا امروز در نهضت 24 حقارت در دهنشون خیلی فرایمون هر چیزی که بخوان روبری دولت وزیر یعنی مقصد مقامدارا را یا شهروند عادی که میبروه میخواد که از سیاست امروز طرفداری کنه اونها را هر چیزی که بخواد میگن انا که برادر یعنی که ما باید پیش میرفتیم که کم پر قفا اومدیم اکایدی بیگ و این بابا من در جشنگی خداوند برکت شده در ریشوش ما باید پیش میرفتیم نه که مثلا بگیم سوال به قفا اومد انا که در اینجا باز سوال به میون میاد که وقتی که حکومت تاجیکستان از اون جمله که همان روزی که مثلا همین جنایت شد تقریبا برو آوردن 4 جوانی که مثلا گفتن یعنی که اینها تاجیکن بعداً حکومت تاجیکستان بگیم یعنی که یک اعتراض کرد که اینها 2 تاش یعنی که در تاجیکستان قرار دارن 1 تاش در شهر سمر قرار داشته والله اعلم همین گونه بود یعنی که من همین سایت های بگیم اینترنتی خوندم و او جوان ها را مثلا انویده فریاد کرد صورتشون گرفت یعنی که گفتن که چی اینها یعنی که در تاجیکستان این عمل انجام ندادن. اگر دولت یعنی که یک حکومت سالم میشه لبه این چیز همون پدر تای تو نهضتی بگی تو نه نهضت نه 24 همین پدری تو نهضتی نبود الله اینو هم همین گپا لا حول ولا قوة الا بالله العلي العظيم. نه والله قسم نه والله قسم با شیری مادرم با جای زنم نه در این نه پدرم نه مادرم نه برادرم نه یگان گفتم اولادم بابا رجبال یگان گفتنی ما چی بگیم دیگه که در سخنه برادر آخه شما بچه دولت داری چی دخالت میکنی خطانه دخالت نکنیم بچه دولت داری برادر نه ما در یعنی که دولت داری دخالت نکردیم بابا جون ما دولت داری دخالت نکردیم و در دولت داری هم کار نداریم یعنی که ما به حیث دخالت کردیم آخه شما اینم جا
شما خودتان کو خودتان با دستی خودتان همین شمارو کردین یک بوجان یه دقیقه بابا جان، یعنی که حکومت از آن جمله که سرقانون تاجیکستان معین کردگیه که یعنی که شهروند آزادانه حقوق داره که فکر عقیده خودش بیان کنه، آزادانه میتونه که فکر عقیده خودش بیان کنه. همین گونه هسته بابا؟ همین خود بابا در پاکستان یا تاجیکستان بیرون؟ ما در آسیه ایم. الله مهربان حفظتون بکنه و خداوند در کارهاتون برکت. یعنی که اگر سرقانون یعنی که همو بگیم کتاب کنستیتوسیون اگر شما دیده باشین، یعنی که یک خوانده باشین، تصورات و یک تحصیل کرده باشین، همین قانون سرقانون مرا اجازت میده که تاجیکستان یعنی که اجازت میده شهرونداش که آزادانه بیان کردن حق خودشون دارن. پس آیا ما یگان جنایت نکردیم؟ ما خصوصا از آن جمله که ما یک شهروند جمهوری تاجیکستان، زبانم تاجیکیه، مثلا ملتم تاجیکیه، پاسپورتم تاجیکیه، ما آیا یگان بگیم من به زبان تاجیکی صحبت دارم نه به زبان روسی و ازبکی؟ یعنی که مرا حکم یعنی که بگیم همون سرقانون ما خود فهمیدیم ما یگان گپی بیزیب نگو هیچ گپ نداره. همون برای برآمد که یگان کس یگان چیزی که دل تا باشه پر دولت یگان چی نمیگه برآمد برآمد که گپ زنین آزاد نه بابا دولت چی نمیمونه گپ زنین دولت تاجیکستان. پدر جون حاجی ما در سوال شما جواب دادم پدر. یعنی که در سوال شما گفت یعنی که شما گفتین که مثلا به حکومت نرسه، یعنی که ما از اون جمله که حال اولش به حکومت نرسیدم. اگر ما به حکومت میرسیدم ما گمان نکنم که این برادر ایدیبگ مرا اینقدر وقت بده که من صحبت بکنم. یعنی که ما از حکومت یعنی که بگیم چیزی نگفتم اوید به حکومت داری و اوید به یگان دولت یگان مثال فلان و بیسمدون. یعنی که شما در جواب گفته که مثلا برای دولت داری کار نشوید. من در سوال شما پدر جان جواب دادم که مثلا مرا سلامت باشه. میگه که ما یک نوروزی بیان میکنیم که ما برادر گوش کن. الو برادر گوش کن. الو سلام علیکم. و علیکم السلام. اکای دیبیک سوزی خوبی؟ راما برادر. ما می برادر از جواب شد. کوتاه بگم اکای دیبیک. همه ما مهاجریم. الحمدلله مثال هیچ وقت ای دولت ناشکر نمیکنیم. همه قطوری بسیار گفت زد باور کن که یک کتاب گفت زد. ای قانون تاجیکستان و ای دیگه و دیگهش. اوخی حضرت دولتایی که عبدالقدرت هم مهاجر دارن. در این مسکو ما گفتی گپو 25 سال کار میکنم. 25 سال کار میکنم. در برادرام و جیانام و فرزندام هم در کمپانی دولت کار میکنم. مثال شرط نیست که من مثال حال همه را منبر کنم، نه که خودم شخصا مهاجرم. 25 سال شده کار میکنم. در یک زواد اگر با وای هم باشه اگر من زواد جای کار ما میگم با ادرس ما میگم با بگم که درمو کدام وای اوبلاست کار میکنم در میتونم بگم که بعضی مهاجران مثال میدونن همون شهر یا هم جای و هم زواد 18 ساله ما در یک زواد کار میکنم. 18 سال 2005 ما در یک زواد کار میکنم. اوخ ما مهاجرم نه که فرزند در کارگر دولت کار گذاشته. هر یک آدم برای خودش مبارزه میبره برای رزق خوده. اوخ دولت الحمدلله ما کار نیستیم. جناب عالی اومد مثال همه شنید در کش پوتین چی گفت درباره مثال مهاجرو چی گفت زد همه ما با گوش ما شنیدیم کو. و خیر باشه اون پوتین کیه مثال ما کیم. و همون چند تایی که ما قدرت داریم باید اومده در همون پرابو افیر گفت زد درباره مهاجرو هم گفت زد. و چی بگه بشورا و چی بگه دیگه. اوخی این برادرای ما بخدا قسم کو اگر این الحمدلله خیر با همه ما مسلمانه لیکن اگر این بچه‌ها رو اگر کو
این جلب مسلمان نه خفن کو دولت باور که ما چی کارو اینا میکنیم چی کارو اینا میکنیم بخدا ما یا زواد کار میکنم کو اکای دیگه زیاده 1000 آدم مسلمان ممکن زیاده باشه من کمترش میگم اگر با بگن اگه برادر بگه که کدام زواده من میتونم که بگم نه که چیکارو یک مسلمان گفتار خود یک درد کردی در یک جو کمتر صحبت کردی که مثال درباره ریش این قد خود 100% فوید با خدا جان داره باور که در یک کافه که در شهر مسکو گفتار خود ریش اینه کماندگی میره باور کن 6 تا عرق خورده سای لیکن اگر پیشنهادش کنی بگو که برادر عزیز چرا همه با همین ریش شد با همین ریش ترک از مسلمان همین حالی نگاه کرده سای تا همین کارا نکن میگرده با انجام میخوای کشتن تو با سینی بیرون میکشه تا راز برده بله میدی اوخی این حکومت این مردم این حکومت اگر مرد گفتی که با سرداری نکنه کو ما چیکارو اینو میکنه حالا من در همون منبار نگاه کردم سبب بچه‌ای که 21 ساله گفت زده سبب میگه من 21 ساله ام روی تو سیاه تو در حیات چی دیدی حالا نه 2 ماه پاتنت ندادیان گوزگیردک گرفتگیه 2 ماه پاتنت ندادیان گوزگیردک گرفتگیه حالا که تو چیکارو حالا آینده ای پیشه که تو چیکارو با اثر بیا بگذاره چیکار کنی حالا 21 ساله دوره‌ای که مثال 92 و 91 و 93 ما 2 سال 93 ما میخوندیم در گیپراسیم در اوچیلی سیسه گیپراسیم مثال تکنیکم فینانس تکنیکم با گیپراسیم دا ما میخوندیم او دوره کو ما رفته در اوچیت نون میستادیم استودین بودیم اوچیت نون میستادیم قسم به خدا 4-5 تا استودین ما یک تا خام رفتیم با اوچیت میرفتیم در جا ما میستادیم که ما 2 تا خله بخریم الحمدلله دولت ما آباد شد دولت ما خدا را شد و پیشروی رفته اگه ما دولت از قدرت نیستیم که ما همین رو بگیم که ما 20 تا زواد 30 تا زواد بسازش که زیاده 10,000 آدم 40,000 آدم زیاد کار کنن آخر ما یک دولتی هستیم که ما اوستا رفتیم اکای دیگر ما بسیار ما اکای دیگر نواروش ما گوش میکنم همون آدمایی که جوانی میگه که ما 21 ساله مو نه که در عقیدش رو سیاه آخی تو همون 24 هم نگفته 24 هم رفتن در کدام دولت اگه تاجیکستان آباد نکنن رو تون سیاه در دیگر دولت رفتن 6 رنگ رقصه واری میگه که ما دولت آباد نکنیم ای رو سیاه تو دولت آباد کن در دیگر دولت میره تاجیکستان آباد نکنی حالی که در دولت تاجیکستان تو یک درخت نسازونده تو حالی در او اگه من نمیدونم او حسین رسول لعنتی قطعی او بول بیبیش نمیدونی که او در چند ساله در مثال خودشون غریبان نمیدونی که او در تاجیکستان کی آبادی کرده باشه خودشون یاد ندارن اگه باید 21 ساله میخواه که در 21 سالگی تاجیکستان آباد کنه آخه تو برای اول همون کار کن مادر تنان که خواهر برادر تنان که انا او اصلا جوان مردی تنشون که چه میگه در دولت آخه الحمدلله دولت چین جای دولت خود اگر ما سستی کنیم اگر کو همین با سال 93 و 92 باره باور کن همین مسلمان ها درون خما کو عید باترش میکنن تاجیکستان با بله باور کن اکای دیگه ما دوباره ویدیو قطعی در اومدم اشارات کردم مرا در وقت که ما در قطعی مودام گفت زنم یکی می در اکانستراتی گام بزنه مور الحمدلله ما را شخصا ما تقویم در کورگل دولت هم در همین کارخانه ما میگن که تو تقویات اینجا وزیرای بچه در او کارای جیان در او کارای چی بوده میره در تاجیکستان کار کنی ما الحمدلله ما قوت دارم که کار کنم ما قوت دارم که کار کنم مبارزه دارم برای زندگی مرا تقویم باید نو نتیا سلامت باش برادر جان زنده و شکر دیگه ببخشید وقت خانه بسیار نگیرم لیکن بعضی برادرایی که مثال جوان مردم میگم ما جوان مرد 21 ساله در حیات چی دیدی در حیات چی دیدی که فقط پیشنهاد میکنی که من این خیلی من خیلی خیلی روی سیات برای اول تو برای در همه حالی و چطور بیبیتای و خیلی درخت باشم دو سال که باب یک از که تای یا درخت ایتلا بیشنه که دیگه که تیاچ کرده روی سیاه 21 ساله ما 24 رو سیاه تو با جوان مرد باشی اکای دیگه میگه که تو ویدیو قد نمیبره ما هم جوان مرد
تو جوان مرد باشی برو اینم قشقارختن شد گپ زن. سلامت باشین. خدا نگهبانتون شه برادرم. ملکه دی به خدا نگهبانتون شه. همین جای خواهی نگر خطیش یک 5 منوت صحبت کنید بعد ببرین. هم بسیاری نه؟ بله. در وقت است که گپ زنیم مثلا. این بسیار روی یک لحظه. خب 24 برو. سلام علیکم و رحمت الله و برکاته. علیکم السلام و رحمت الله و برکاته. برادر خوبی تینجی ان شاء الله. الله حفظت کنه. خیلی بسیار حق مگافی به زیب زدی. البته برادر وقتش که اگه میدونی که مادر ما گشنه که میگوی که برای کار که مادر تنامتی یکم مسئله. خب دیگه مثلا میگوی که برای دخونه تو درق بشنو. تا اجازه میدونی که ما چند قدر درق دخونه مشنونده. و سیمش میگوی که با چهره اگر که ما با چهره بگم وقتی که حکومت سالم باشه وقتی که حکومت نامرد نباشه من وقتی که افت داشتم حکومت ما با چهره میبرم. گوشو برادر عزیز اگر حکومت مرد نباشه طوری نمی نوجوان مرد پیش رخش نگیره کو برادر تو چی کارایی نمیکنی در تاجیکستان یعنی چی بخری نمیکنی حقوق ما رو پایمال میکنه تو گوشو برادر عزیز تو اول گوشو برادر عزیز تو حقوقی خودت پایمال کردی تو اگر شخصا گوشو برادر تو اگر شخصا حقوقی خودت برام گپ زنم گوشو تو فقط حقیقت خطا گام زدگی وقت تو فقط میدونی که تو حق باشی اگر گام میزنی تو حالی در یک گروه‌های بدبختی در اومدن میبروی با چی حقی تو 21 ساله جوان گوش کن گوش کن ولی برادر نیستن اگر ولی برادر میشن در دیگه برادری که برادر من نیستن برادر من الحمدلله. خب 24 گوش کشم برادر. خب تو میبروی قدر وای گپ میزنی 21 ساله میگوی گفتیم همین بچه‌ها که دروغ میگوی 21 ساله نیستی دروغ میگوی او چند بجای زن مگر من 21 ساله نباشم قسمی که خودم میتیازی مرا اگر مرا باور نکنی 21 ساله گوش کن یه لحظه اوج 20 ما تو یک چنین شمتون. خب برادر مرا ویدیو نشون ندی ما قطعی تون سپوری تانیم اگر شما قطعی ما قدرت سپورتی نداشته باشین سپوری تا چی میدونی تو 21 ساله برادر وقتی ما گپ زدم موجی هوایی گپ زدم گوش کافه قطعی تو گوش که 21 ساله در حیات در تاجیکستان چیکو کردی موجی برادر به همین گوش کن این برادری اما برادرات میگوی کو اینا برادر تا گوش اینا گفته است که مقصد گپ زنی تو مردک نه اینو یک لحظه. خب تو میبروی اپشین میو گپ میزنی یا در اونجا کامفورت نه چوتکا کاگنادا زندگی کردیسیان تو باشی در اینجا آخر نمیبروماده لقیدسی برادر تو یک گپی مرا بگو که بیهوده باشه گپی من لقیدن باشه چی؟ که یک گپی مرا دکزت گپای ما بیهوده باشن گپای من لقی باشن که یک گپ من دکزت برادر دیبه در ریش چون ما دیده استم دیکتاتوری امروز هر کسی که مثال افیر داره و چی داره او دیکتاتور یا حرکتن او و یک حرکتی هستن که ولی دردش فروخ حالی گوش کن قضاوت نکلی خواب که گوش کن امروز یک حرکت های گوش کن آخه گوش کن تگه سوال جواب ته وقتی که او را تو میگوی که یک حرکت سیاسی میگوی او امروز باید قطعی ملت هم صحبت شود دل ملت بیا اکثر قدرت بیا یا اینکه با جنجال اومده ملت گرفتن این شما من با جای اگه همه حرکت نشدم یا بارباری ملت هم خیلی کوز میموندم میگویدم بانو خدا یا باربار شنمی ملت این ملت هست همین ملت گوش که کی 24 برادر انسان به خطا نمیشود رو یا بوی گپا به خطا نمیشود مرا گوش که پات ماترا گفتم اون برادر گپی زور گپ زد برو دفشه کی پات یک شرمنده بودی موجود خداوند نگهبان باشه برادر ملکه دی به خدا نگهبان. خب
بعد ایو نه ناموس دارن، نه ننگ دارن، نه غیرت دارن، نه یک اشاره جوانمردی داریو. این پدرنالاتو را کو لوبای خیل دکازات که کو همون قدر پاتو بیناموسن اینو. ای بچه ملت اخورت کرده سای، ملت گپ زده سای، بو کجا بو خطو چخیری خطو مشده ای؟ اگر که شما او اینترسوات کنین که ایکیای، اگر اینترسوات کنین که بگین ایکیای، یک گلوبویا یک کونتیه یعنی 24 اون نازاتیو همشون در اونجا پناهندگی گرفتگیان یا برادر عزیز من با دلیل گپ میزنم هیچ وقت ببین اینا گفتیسی که مقصد گپ زنی تو مردک بودی بگو که در دروی زونا بطوکر سخیدن یا نه آخه سیخیدن نه سیخیدن آخه ایمان اقتدار میوی کاریت چه یک پارتی خبودی نه شما اینا نگاه کن ببین یو گلوبویان یو میبره میلت حقارت میکنه این نوجی پات گالو ای уже همین یبانوتی شیدگیان همینا رو قپیده گشته سینه ما چیز میگن как будто که اونو پرافان برادرای عزیز اپاو خوارو با نام خدا قسم با نام پروردگار وقت ساعتش میشوه شما نمی حزب حرکت رو اگر دستگیری کنین پشیمان میشین دیگه یگان چیز شما را یوردم نمیکنه شما اون فکری پدر مادراتون نکنین ای برادرای عزیز ای با نام خدا ای همین احوال شما یک بار تصور کنین آدمایی که طرفداری از 24 نهضت میکنین آدمایی که من با میگم برادر عزیز برادرها اپا و خواهرو کدامت که نباشین طرفداری از گروه 24 میکنی از حزب نهضت اسلام میکنی از پیمان ملی میکنی از اقبال چومای کنتی میکنی اگر بخواین که احوال مادراتون به همین بیاید خیلی دیگه یکم جای عاقبت نمی میشوه ببینین احوال مادر ببینین دشمنات چشمک تو تا گلک احمدی نامدی من موندی برفتی بود کسر خوار دادرت کسر چما که من اتخاردی موندی برفتی نامدی آقا تولیکستان تیلی اوانیه چما نمیایی چما که اتخاری زلیلم کردی هم ساجید من من آقا گرفت آخت کردیم دیگه نیاشین اسمه نپشت نکردم چما ایت خاک بادو کردی من تو را کردم دوکی من هم یه نگه هم یکنی چما ایت رو کردی من دارم که 48 ساله مهمترین کاره بودم که من تو را گفتم بیا من نگه کنی من خیلی ویدیو در کاش ها صدها میمونم شما دا عینا همین خیلی ویدیو اگر شما آخه احوال شما احوال مادرات بچه‌م نصرالدین رستم خواجه سال 2010 روسیه رفته بودن فرزندام نبیاره هم من از شما خواهش میکنم که دبورم دبیتام ما خودش شیرای دادگی من راضی نبیتانه گر و اینها عفو میکنیم گوسیان گناهاتانه میه بخشین گوسیان پیش پدر و مادر بدرام دبیتام تو فرزندی به عقل و به مییم بودی وقتای زندگی ها تنگ شدگی به تو برای یاردم کرده بودی پسرم اگر تو همتین تروریست ها به قوش شده باشی آدم کشته باشی من از تو راضی نیه این دنیا آخرت پسرم برام ده بیا پسرم خونی خلق ریزاندن گنده خونی مردم ریزاندن گنده من به همین امید فرزا کلا کرگیم دیه فرزندم رستم خواجه عبدالرحیم دیگه این تیم همتین خون ریز باشیدتان و همتین خون ریزانی کراسه باشتان برادر عزیز این خیلی صدها مادرها گریه کرده گشته سیان صدها مادرها ببینین برادر عزیز اما جوانایی که امروز از طرفداری از گروه 24 میکنین از حزب نهضت اسلام میکنین من شما در یک چیز میگم یک آدم بود به نام عثمان در وقتی روبر دولت به برلین رفته بود یعنی در اونجا همه آدم‌ها رو میاره مجبور کردن برآمدن همونجا یعنی نوجوان مردی کردن همونجا تخم زنی کردن فلان بیمدان کردن ببینین
یعنی که او آدم برادر عزیز مادرش حاضر در چی احوال خدا میدونه. ببینید مادر او در چی احوال خدا میدونه. لیکن برادر عزیز همه آدم دو بار سه بار برآوردن، دو بار سه بار برآوردنش، یعنی گفتن که ببین که مقصد که یعنی مقصد تعریفش کردن ده میشری نر بوده جوابش بودن این خیلی کردن دیگر 8 سال 10 سال 6 نمیدونم 8 سال 10 سال همین خیلی کاراشی پشتی پنجره 6 تک همون آدم 24 از گوری 24 بود. حتی فخرم کردن که او 24 ای. برای چی امروز نامش نمیگیرن؟ برای چی؟ همگی ایمی بین ایمی آوردگیشون 7 8 ماه گذشت. در 7 8 ماه یا آدم فعالشون پشتی پنجره 6 الکی برای گوری 24 او چی شد؟ او فراموش شد. نه که احوالی مادرش ببینید. علیکم عثمان جان. در بچه جانم ساز تینجی در تلفنی که برآمد که فقط برای نعلت شنوی در بچه جانم 9 ماه و 9 روز متر در اشکمی تنگ ورداشتم. تولد شدی ایقا شیرو ایقا اوقات دادم کلانت کردم. تو خودت میدانی که من 6 بار ای پشتی تو اپیرات شدم. همین عذابا رو همش میفهمی بچه جان. بس که همین گخریاتا ایره خود بگرد در بچه جانم. این دنیا و دنیا شیری دادگی من بچه هم نمیبخشم تا ایلاج که بگردی بیای جناب ایقا آچش مونده بچه هم گب نزنه. نمیدانی یک کس کارش اخمقی نکه در بچه جانم. همین جنگ 92 دا من کار کردم بچه هم دیدن میدانستن سنگه که فیضلی بود مثال اونم که اوقات همه عدلین دا میکردم بچه ها را مردش می آوردن او که کفن سان بابی تا می دادم بالای بچه ها دا پرتوفته خودی کلاب روی میکرد. آخه همین را میگفت اگر کی میکرد نهضتی ها کردن همین کارا نهضتی ها کردن. مردمی بگناه کشتن، مردمی بگناه جنگ انداختن. چخیلی که امروز میخوام بکنن عیناً همون خیلی. خب برادر عزیز ما هم الحمدلله تا 2 ساعت چیزک برنامه کرده 3 ساعت در تاجیکستان 10 تا کم یک شید 12 تا کم یک شید. خداوند مهربان نگهبان تماشا درخت مونده که ان شاء الله درخت مونده میکنیم. خب هر کسی که جواب دادیم الحمدلله کسی از جواب گفتن نتونستیم بسیار بخشش برادر عزیز. خب برادرایی که در برنامه هستین افیره که کشتیم ان شاء الله در کامنتاری فکراتون بنویسونین چی و برای که آدمایی که میخواین که بر بگردین به وطن پیش پدر مادر زن و فرزنداتون ان شاء الله حرکت میکنم کمک کنم. در اینستاگرام برادر عزیز بختر قرغان تپه بنویسونین ان شاء الله یعنی مقصد صحبت میکنیم گپ میزنیم پاسپورتتون رو روی کنین کی آغازتون کردگی باید بدونین بچه خاطر به خاطری که ما خیلی آدم نزدیک ندارم که مقصد که او چیزای دیلای شما را ببینن برادر عزیز. خب به همین خاطر برادر عزیز کسی که میخواد برای بر بگرده مرامت همین اینستاگرام بختر قرغان تپه حرکت کنین. اگر کسی نمبرم میدونه نمبرم در واتساپ هم بنویسونه ان شاء الله صحبت میکنیم. باقی در امان خدای تعالی باشین برادر عزیز. خب هر کسی که آدمایی که حقارت میکنین او آدمایی که گپای بد مینویسونین در تیک تاک در اینستاگرام در کجای در فیسبوک در کجای نباشه او چالانتا صورتاتون گرفته یک تا پیش برنامه میمونم. هر روزی پنجشنبه و هر روزی یکشنبه افیر میشه. هر روزی پنجشنبه هر روزی یکشنبه ای جلسه افیر میشه برادر عزیز. خداوند مهربان نگهبان تماشا برادر عزیز در حق که ان شاء الله داختون دوام بکنیم برادرای ما. باور کنید این افیر اجداد نداشتم که مقصد اینقدر دراز میشه بچه خاطر به خاطری که من خواستم کوتاه گپ زنم که یعنی که روزای پنجشنبه روزای یکشنبه اجازه هر روز افیر میشه. الله نگهبان تماشا برادرای ما.